پول خرج وئرمیریک. ای الله. پروردگارا، وئر بئله امکانات. آدام اؤزو حسرت چکیر. بونلاردان هئچ استفاده ائله‌مک اولمور. تک آدام، من نه قدر گئدیم تلگراما. تکلیگین ده بیر حسنو وار. ایندی آرواد اولسایدی، قویمازدی کی، گیرم بورا. گؤرورم ده، قونشولاریمدان گؤرورم. یاری دعوالاری تلگرام اوستونده‌دیر. یاریسی دا اینستا. بلی ده. دا نمنه؟ یئکه دانیشیر، قوناق گئدیبلر. هامی تلگرامدا. اوشاق دا تلگرامدا، آرواد دا. ای فضای مجازی چوواق بئله دوشوب کی، فضای حقیقی ده کورلار. قدیم فضای مجازی یوخ ایدی. بیر دفعه اولدو فضای مجازی، نه جزو حال بیلمیرم کی. آدام یوخلایاندا گئدیردی فضای مجازی. یوخو گؤرنده ده، مثلا، فضای مجازی اولار. او دا شانسینا بیر یاخچی یوخو راست گله. ثروت زاد یئتیشه. ته، گئتدی. ته. هله فیرلاداجاق، هه؟ آشیرا. آباددا، هه؟ آشیرا. هه؟ هادی اؤزو ایندی. هله آغاردیر. هه، باش. دایرکت. اونوسو دا یاخشی، اونوسو دا. اونوسو دا. تلگرام خرج. ائتیر. ائتیر. تا آچینجا. زی، قوی بیر دنه ده. بئله. پروردگارا، باشیما دا. آی، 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 الله سنه رحمت ائله‌سین، آروادا دا. آی، الله روحونو شاد ائله‌سین. چوخ پیس موقع گئتدی. منی تک قویدو، چیخدی، گئتدی. الله رحمت ائتسین. چوخ کیفیتلی خانیم ایدی. بیر دنه مشکلی وار ایدی، او دا بیر آز جزوه‌ها قیافه‌دن چکیردی. بونو گؤرمه‌دیم کی، اوکئیی وئردیم، آلدیم. یاخشی خانیم ایدی. چؤرک به موقع، غذا به موقع. الله رحمت ائله‌سین سنه، یادش بخیر. بیر سری حامامدا یویونوردوم. حامامین قاپیسینین آلتیندان بیر زامان گؤردوم، قولونو دیغیرلاتدی ایچری. کیشی، نییه ضعف ائله‌مه؟ حامامدا بیر آدام ضعف ائلر. یاشا، یاشا، الله رحمت ائله‌سین. دوزدن وئر گون گؤرنده. جینلی اولدوم، بلی. سونرا دا عادت ائله‌دی. اورک، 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 دریا، اورک، ماه، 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 ماه. هئی، والله. کیشی، اعصابینی نییه قاتیرسان؟ اؤلنله اؤلمزلر کی، الله رحمت ائله‌سین. بیز اؤلدورمه‌میشیک. اؤزو اؤلدو. و داوام ائدیر، اؤلدو. بیزیم منطقه سردسیردیر. بورادا شرقده ده مواظب اولماسان آدام اؤلر. نئینیییم؟ تک نه قدر من گئدیم اونو ایسته‌ییم. اورادان چیخیم گیریم تلگراما. سونرا گئدیم، مثلا، حامامدا دوش توتوم، کینو اولسون. دوشو برای کی؟ دوشون دا حدی وار دا. سن غذا بیشیریر، کینو اولسون. تکرار، هئی تکرار. تکرار مکررات. اوخویوم دا، ایندی اوخوسام دا قونشولار دئیه‌جک، سهو ائله‌ییب. اوخورام، اوخورام، اوخورام. منیم بیر دنه حسنیم وار. هردن دئیه‌رم، آفرین، مشیسینار. قاپینین بیر لنگه‌سینی قوپارتمیشام، آچیقلیقدیر. دئییرم، کاروانسرادیر. احترام به قوناق. هر کیم گلدی، باشین سالسین آشاغی گلسین. اؤز ائویدیر. قاپیمین تاغی یوخدور، تاغی دا یوخدور. قاپی یوخدور. هر کیم گلیر، گلسین. اؤزلری ایسته‌ییر. هله گلن یوخدور. اوخویوم، اؤزوم. شاید منظورومو بیله بیله‌سن. اوللرین سن اوخودون. وسطلرده دئدیم کی، گولوم قالیب ماشینیندا، گؤزوم قالیب اپلینده. منظور بودور کی، منیم فضام چؤنوب. بالا-بالا عاشیق اولموشام. بلی، قبل از این کی اتفاق دوشه، دئدیم سندن بیر کسب اجازه ائله‌ییم. ناراحتسان دا ازدواج ائله‌مه‌ریک دا. اؤلوبسن دئییرسن، سندن اؤلک بیز. یا خیلاغا وئرمه دا. من بیلیرم، من ائولنمیرم. فقط بیر دنه زاددان قورخورام. قورخورام گله‌سن یوخوما جین ائله‌یه‌سن. بونو نه گتیره‌جکسن، دئنه من ازدواج ائله‌مه‌ییم ده. من گؤرورم ده، باخیشین دئییر کی، بیخود ائله‌ییرسن. دا نه ائله‌یک دا؟ سنی ده نظرده آللام. الله، سنه توکل. قیز قورخما، ائله‌سین انتخاب ائله‌میشم، سندن ده چیرکیندیر، قلبیوه گلمه‌سین. نییه حسودلوق ائله‌ییرسن؟ سن اونون یانیندا چوخ دا بزرگوار ایدین. آها، شماره‌سینی توتون. شماره موبایل. الو، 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 الو. قیزین دده‌سینی توتورام. 60 ایلن کدخدانی گؤر، کندی چیخ. هله 70 نفره ده کیلیس سالاجاق. الو، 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 الو. په، یالووار. ها، دئنه رحمت دئییم بالاسا، شماره‌نی نییه توتورسان؟ تکراری بورادا، تکرار. هله شماره توت، تکرار. تکرار. الو، حاجی نوروز. الو، حاجی نوروز، الو. الو، سس وار؟ الو، الو، الو. ووراجاغام، تلفن بیر آی رایگاندیر. رایگان ائله‌میشم، گئجه 2-ده ده خلخه زنگ وورام، الو دانیش، مفته‌دیر. خلق یوخلاییب. نه مفته‌دیر، گرک دانیشدیراسان. الو، گرک دانیشا، یالاندان سؤز تاپیر. آغاجان، نئجه‌دیر؟ آغاجان، دده‌مین دردیدیر. 3-ده زنگ ووروب، چون مفته‌دیر، اونا گؤره. بؤیویه‌جن آغاجانین سایه‌سینی ووروردوم. ایندی آغاجان نئجه‌دیر؟ آدام گؤرور ده مفته‌دیر. هامی مفته‌دیر، اونا گؤره. الو، الو، الو. الو، الو. خط یوخ. الو. الو، حاجی نوروز، خط یوخدور. سس وار، سس وار، قطع و وصل ائدین. حاجی، قاچیرام، هاردا خط کسه دئنه باخ. قاچیرام، اؤزوم منیم ائوین یانینا قاچاجاغام. خط یوخ، گلدی. دقیقه ده بوندان قاباق، بایاق. بیلمیرم کی، بایاق هاردا ایدیم. گینه قاچیرام. هاردا گلسه خط، والله، قبض گلیر، خط گلمیر. سس گلدی. سس گلدی. حاجی، اؤزوم ائویم قاچیرام. بایاق. حاجی، سیز ده اؤز ائوینیزده قاچین. سیز ده اؤز ائوینیزده قاچین. دده‌وه حامبال یوخدور کی، من. گلدی، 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 هاردا؟ باخ، گؤر، آیدینلاشیر، سسه طرف گئت. آیدینلاشیر، هه؟ یاخشیدیر. گئتدی. ایندی باخ، گؤر، یاخشیدیر. حاجی، خواهشاً سیز ده چاپالامایین. یاخشیسینیز ان‌شاءالله. گئجه‌ز خئییر اولسون. پیس موقع مزاحم اولموشام، بیر امر خیره گؤره مزاحم اولموشام خدمتینیزه. قوربان کسیم، باشینیزا دولانیم، سلامت اولون. خیر، او بورجا گؤره یوخ، بابا، کیشی نمنه بورجلو، بورجلونوز ها. خیر، خیر، اونو من سیزه، خیر، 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 نه واخت اولار وئره‌سیز. بابا، 30 میلیون بیر زاد دئییل، باشینیزا تصدق. خواهش ائدیر، بابا، او نفر، گل، آخشام چای، گل، 10 میلیون دا اضافه وار، اونو دا گؤت آپار. من نه ائله‌یه‌جه‌یم؟ نه ائله‌یه‌جه‌یم، بلی؟ پول یعنی منه، پول یعنی علف خرس. خیر، خیر، پولو تؤکسن قووون قاباغینا یئمیر. خیر، خیر. من آیری زادا گؤره مزاحم اولموشام. من بیر امر خیره گؤره خواستگاری، بلی، بلی. حاجی، چاپالادینیز. سس یوخدور. ترپشدیر، زحمت یوخ، قئییت یئریوه. هه، آیدینلاشدی، دور اورادا. بابا، من خواستگارلیق سیزین او، بلی، بلی، بلی. الله خوشبخت ائله‌سین. نئجه؟ کیم وار؟ کیم؟ غلط ائله. کیم ایسته‌ییر؟ البته، جسارت ائله‌مم، وقت ترک دفنه‌مه، من، هه، بیر قیز، بیر اوغلانیندیر. فرق ائله‌میر. قسمت، قسمت مهمدور. من قسمته اعتقادیم وار. بلی. کیم ایسته‌ییر؟ کدخدا، قیزی. نئچه درصد ایسته‌ییر قیز اونو؟ قیز 30، کدخدا 70. زورلا وئریرسینیز ده. 30، 70 اصلاً متناسبدیر. قیز اؤزو ایسته‌سه گئدر، یئنه بالای 80 اولار. درصد آزدیر. منی ده بیر مطرح ائله‌یین ده، من ده یاخشی کیسم ها. نمنه؟ نئچه؟ من اؤزوم 80 درصد ایسته‌ییرم. قیزی، بلی. نییه 100 درصد ایسته‌میرم؟ چون کل اوره‌ییمی ایسته‌میرم وئرم. 20 درصد ده ساخلامیشام، قیز دئسه یوخ، برای بازسازی روحیه. دا 100 درصدی وئرسم، دلی اولار. 20 درصد برای، بلی، بلی. آدام گرک بیر انرژی آلا کی، نه باشلایار، ها؟ بلی. ایندی چوخ علاف ائله‌ییرلر، بلی. نمنه؟ قیزدان بیر سوروشون. اؤزونوز بیلیرسینیز، نئچه درصد؟ قیز منیم 1 درصد. او دا دوشانا گؤره. یعنی بیز اؤله‌جه‌ییک دا. بیله‌لرینه بویوراسینیز بیا. 1 درصد ایسته‌ییر، اونو دا اوزومه دئییرسن، دوشانا گؤره. اولاً بیز بئواخ اؤلوروک. اؤلمه‌میشدن قاباقدا نمنه وار، کار وار، هدیه ائله‌ریک. یا خرجلریک، قورتاریریق. باخین، باخین، بزرگوار، هئچ قویمورسان کی، من دانیشام. من اولاً بورجومو آلدیم، سن مندن زهر باخ بیر. من اولاً سؤیمرم، بیرینین دالیسیجان دانیشام. باخین، اینسان کی، اینسانین دالیسیجان دانیشدی، یعنی انسانیتدن خارج اولدو. من هئچ نه قیمت، یا، قویمورسان کی، بزرگوار، من دانیشام. بلی، بلی، بلی. بلی، بلی. بلی. بلی، بلی. سیز بیر اجازه بویورون، من ده بیر گلیم سیزه قوناق. امر خیره. من گلیم، رسمی، نه واخت؟ من، اجازه بویورون گلیم، حداقل بیر احترام او بورجو کی مندن آلیبسینیز. صاباح، صاباح خیر، واختیم دولودور. بیری گون خیر، خیر گلم من. اصلاً بو هفته‌نین ایچینده واختیم یوخدور. بو آی دولویام، بلی. گلن آی نه، بابا، رحمتلیین بالاسی، بیر ایشله‌ییم الیمده گلنده بیر شیرینیدن، میراثدان، زهردن، گولدن. بیر پس‌انداز ائله‌مه‌میش، هارا یوگوره‌جه‌یم من قاباغا؟ من گؤرورم سیز جوشدانسیز. باخین، من کدخدا، من گؤرورم، هئی سن کدخدا آنلادین، گتیریرسن کدخدا، کدخدا. من کدخدانین مورونو خاخین دالیسیندان سؤیمرم، دانیشام. اوچ-دؤرد دنه من بیر ایجاد دئییم، وور آیفونا، وور آیفونا، قیزین ائشیتسین، وور آیفونا، وور آیفونا! ده وور آیفونا! من سؤیمرم خاخیندان. من کدخدانین مورونو اوچ-دؤرد دنه مطلب عرض ائدیرم. ان‌شاءالله لذت آپاراسینیز. الله بیر-بیرینه چوخ گؤرمه‌سین. من، بلی، بلی. من صاباحدا دا بیر ائوین بیر نواقصی وار، بیر ساخت و سازا بیر ال ووراجاغام. بیر محبت ائله‌یه‌سینیز، اوچ-دؤرد گون ایچینده پولو دا قئیتره‌سینیز. نیازدیر، بلی. بلی، بلی، دام سوزور. بلی، اصلاً سوزمور، پولومو ایسته‌ییرم. قراردیر سوزه؟ بلی، بلی. نه بیلیم، من کدخدانین مورونو اوچ-دؤرد دنه بیر زاد عرض ائدیرم. قولاق آس بیر، قولاق آس، وور آیفونا، وور آیفونا، بزرگوار. وور آیفونا. من دئییرم کی، اوچ-دؤرد دنه سؤز دئیه‌جه‌یم، سن اؤزون لذت آپاراسان. وور آیفونا. آغا، وور آیفونا. بزرگوار، بو قیز، من آیفونا وورسان اؤزوم ائشیدرم، نه ووروبسان آیفونا؟ سس تغییر تاپار. کدخدانین موردینده اوچ-دؤرد دنه مطلب عرض ائله‌یه‌جه‌یم خدمتیوه. یا الله. ان‌شاءالله کی، لذت آپاراجاق. یا الله. من صراحتله دئییرم، من خاخین دالیسیندان دانیشمارام. نییه دانیشیر، نییه دانیشیر؟ آمین. صاباح اؤلمه‌یه‌جه‌یم مگر؟ فشار قبری وار، قویاجاقلار اجان قبره. کدخدانین بیر دنه موردی کی واردی، ان‌شاءالله الله خوشبخت ائله‌سین. بو کیشی‌نین شب ادراری‌سی وار. بلی، بلی. گونده ساعات یئرینه. سیراجیم بیزده قوناق ایدی، یاتمیشدی، یئرین سالمیشدیم، دوردوم، گؤردوم بیر دنه دایره سالیب دؤشه‌یه، اؤکوز یئکه‌لدی. بلی، بلی، بلی. من یاتمیشدیم، اول دئدیم ده اوزورم. دوردوم، گؤردوم، خیر، بو بزرگواردیر، نشت ائله‌ییر. بلی، سن گؤر، بیر دنه قیزیوی وئره‌جکسن. البته، اوشاقلیقدا آپارسان دؤکتوره، درمانی وار. آدام بو اوشاق دئییل کی، بو ایندی بیر یئکه آدام چای دا ایچه، ایچمه‌یه، قارپیز یئیه، یئمه‌یه، ساغیر یئرینه. اؤزون بیلرسن. بو قیزیوی وئرر آداما، گولرلر ده، صاباح دئیرلر کی، ایشه‌ین قولو. بلی، بلی. یئرینه گئدیر ده. ایکینجی مورد عرض ائله‌ییم بیله‌مه. من سؤیمرم خالقین دالیسینا. بو کیشی‌نین بیتی وار. بیت. بیتدی ده. من سیرا گون باشیندان بیت گلدی، گؤزون قاباغیندان دؤورو ووردو، گئتدی. قاشی‌نین وسطیندن گئتدی. اصلاً بیتلرین بو کیشی‌نین باشیندا آشیانه‌لری وار. بالالیرلار، اصلاً تولیدیمی ایسته‌ییر. بیتی وار دا، بیتدیدیر. اوچونجو موردی عرض ائدیرم، لذت آپار. قیز دا ائشیتسین، کئف ائله‌یین. الله بیر-بیرینیزه، اوغرودور بو، اوغرو. ال ایری‌دیر دا، مسجددن باشینا اوغرولایاندا توتموشوق. داها دا کی، نه ایسته‌ییرسن؟ بیر دنه ده بیر زاد دئییرم، خانیم لاپ لذت آپارسین، گئده‌جک ها، خوشبخت اولا ان‌شاءالله. کدخدانین قولتوقلاری‌نین آلتیندان جنده‌یی گلر. بلی، بلی، ائله بیل قولتوغونون آلتیندا ایت فوت ائله‌ییب. شیشیب، پاتلاییب، تجزیه اولوب. وقتی بونون بئش آی، پنج 10 متری، 20 متری یانینا یاخینلاشما اولوب، ندن ده دَیمیش؟ گینه اوچ-دؤرد دنه آیری مطلب درج ائدیم. بیر ده بونون خارجی‌یه گئدیب اوچ-دؤرد سری. بیر دنه ناخوشلوغو وار، اژ، اژ. اصطلاح فنی‌سی بیلمیرم، اژدیر ده، خارجه‌دن گتیریبدیر. ان‌شاءالله لذت آپاراسینیز. بلی، بلی، متشکرم. سلام. بلی، نه بیلیم؟ ترپشیبسیز؟ بلی. خیر، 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 خیر. خوش گلمیسیز. چوخدان تشریفیز بورادا؟ بلی، یئریمی ایشه‌یندن بورادایام. بزرگوار، من همانطور که مستحضرسیز، بنده یئریمی ایشه‌رم، بلی، بلی. بیتیم ده وار، قولتوقلاریمین آلتیندا جنده‌یی یئیه‌رم. الیم ده جزوه‌حال ایری‌دیر. چوخ ممنون، سلامت اولاسینیز. اینساندا ایینه‌نین اوجوجان شرافت اولمالیدیر. شرافت چوخ مهمدور. اینساندا ایینه‌نین اوجوجان حیا اولمالیدیر. حیا محوردیر. اینساندا ایینه‌نین اوجوجان آداملیق اولمالیدیر. انسانیت کی، رأس هرمده. بو رأس هرمی ایسته‌مه‌دیک، او دامنه‌ی هرمدن بیر جیققیلی آداملیق اؤرگش. نه اولوب؟ نه اولوب؟ پیس ایشلر ائله‌ییر. بیز بیر اشتباه ائله‌دیک، قاپی‌نین تاغینی چیخارتمیشیق، قوناق گلسین، نه اولوب؟ نه اولوب؟ بلی، قاپی‌نین نه اتفاق دوشوب؟ دروازه کیمین ائله آچیقدیر، کروانسرادیر بورا، الحمدلله. نئینه‌میش؟ نئینه‌میش؟ نئینه‌یه‌جک؟ ائله دانیشسان، ائله بیر گوناه. نئینه‌یه‌جکدین؟ محکوم ائله‌سن. خجالت چک، منیم آبریمی آز آپار. نه اولوب؟ اولان منیم قولتوقلاریمین آلتیندان ایتی گلیر. گلیر، گلیر ده. گلیر، گلیر ده، قولتوغونون آلتیندان ایتی گلیر. سن گئت آیری بعد مثبتین بررسی ائله. ایندی سن قولتوغونون آلتیندان ایی گلیر، بئله لوازم آرایشی، اسپری کارخانالار هامیسی ایشله‌ییر، تلاش ائدیر سنین قولتوغون اییینی آرادان آپارا. نئچه نفر گؤر شاغلدیر. نئچه نفر ایی، سنین قولتوغون ایی قطع اولسا اؤتوره‌جکلر ائشیگه. بیمه ده قطع اولور، استخدام دا قطع. کاش سن کلاً حیاوین اییلنه. حیاویندان دئییر. اوتان اولان! من اوغرویام. اوغروسان نه اولار؟ بیری اوغرو اولار، بیری دوز اولار. اوغرو اولار، باخارلار دئیرلر، «په، اؤلری بو اوغرودور.» دوز ده چیخار بئله. دئییر، «بو یاشا.» اوغرویا باخارلار، زهله‌لری گئدر، دوز چیخار بئله. خجالت چک اولان. دوز اولار، نه اولار؟ من یئریمی ایشه‌ییرم. اؤز یئریمی ایشه‌ییرسن، منیم یئریمی ایشه‌میسن کی. باخار دا دئیرلر، «جماعت نئجه سؤز بازلاییر؟» آ، گلیب سنین یئرینی ایشه‌ییر. اؤز یئریمی ایشه‌ییر. اؤز آبیاروینان یویورسان، اؤز یئریندیر. من نه ائدیم؟ اؤز پشمیزدیر. من نه ائدیم؟ نه سؤز بازلیق ائدیرسن؟ نه ادعا وار سنین؟ حتی اگر من یئریمی ایشه‌ییرم، اؤزوم یویورام. سن ایندی بو یاشیندا مایده‌یینی باغلیرسان. رحمت دئییم بالاسی. یئریمی ایشه‌ییر، نه سؤزدور؟ خجالت چک. من کیمینه، نه‌یه سؤز؟ بیر دنه قیزین نه قدر ارزشی واردی، گؤتوره‌سن، اونون دده‌سینه زنگ ووراسان، منی اونا باساسان. کیم دده‌سینه زنگ وورور؟ کیم دده‌سینه زنگ وورور؟ ایندی سن کیمینله دانیشیردین؟ کیم دده‌سینه زنگ وورور؟ کیمینله دانیشیردین ایندی؟ ایمانی اویاندیرماسا، باخ، اؤله‌جکسن، قویاجاقلار قبره بیله. ها، من ایمانیمی یاندیردیم. سن قوربان حیدری‌یه، سن قوربان حیدری‌یه زنگ وورورام. نه سن قوربان حیدری؟ سرهنگ حیدری، الو. نکنه دئییر. بابا، آخرتیوی آلاسان، بو گلسین ائولرینه، بو اصلاً کمک حال خانواده‌سیدیر. بونو آپاریب سالیب اوزاق شهرستانا، بو گؤرمک ده خانواده‌سیندن اوزاق، جان سرهنگ. لا اله الا الله. خداحافظ، خداحافظ. اونو گؤتور. الله، سن هامیسی سرهنگله دانیشیرسان. هامیسی سرهنگله سندن دانیشیرلار. سرگروهبان حیدری. سرگروهبان حیدری‌یه جناب سرهنگ دئییرسن؟ سرهنگ اولوب دا، زحمت چکیب، تلاش ائله‌ییب، پشتکاری وار، سرهنگ اولوب. زحمت چکیب. سن اول یئری ائشییه‌نده نه قدر ائشه، بیر ذره ائشه. تلاش ائله‌دی، زحمت چکدی، قارپیز یئدی، قوهوم یئدی، سؤزه باخمادی. بیر زامان گؤردو، بیر دنه دایره سالسا، نه بیلیم. یاخشی ائله‌میشم، اؤز یئریمی ایشه‌میشم، سنه نه؟ ایشه، من نه ائدیم؟ سنه نه ربطی وار؟ من اشتغاله اصلاً ایشه‌میشم، ایشه‌میشم، ایشه‌مکدن سونرا دا نه ائدیرسن ائله اؤز یئرینده، رحمتلی‌یین بالاسی؟ بو، لا اله الا الله. بسدیر، قوتار. بابا، باس ائشییه، فرو کن بیرون. فرو کن بیرون، ها؟ باس ائشییه، بابا. منی اؤتورورسن ده ائشییه. خجالت چکمه‌دین ده، نمنه مشکلین واردی، هاردا قویروغون قاپی آراسیندا گیر ائله‌ییب منی چاغیرسان. من فرو کنم. حلال ائله‌مه‌یه‌جم. منی حلال ائله‌مه‌یه‌جکسن. اؤلنده گله‌جم، او جان وئرنده باخام، جان وئرمه‌یه. من ها، منی سن حلال ائله‌مه‌یه‌جکسن. باشیوا دیسین بو دوستلوق. من فرو می‌کنم بیرون، اولسون ساخلا. سلام علیکم. سلام علیکم. گل. بابا. بو دا سند. بو دا سند. سندن انتظار یوخ ایدی، آ نوروز. آی کدخدا، من نئینیم آخی؟ اوغلوم، گل بو طرفده دور، گل اوتور دا گؤروم بالا. آدی دا، آنی دا چاغیریبسان بورا، ها؟ آی، ائله. آنی؟ او کیمدیر؟ او بیزیم آقا قئیین‌دیر. قئیین؟ یاخشی، هله او نه تئز قئیین اولدو. آ، اللرین آغریماسین، ساغ اول. ائله سن نه آی، کدخدا. ائله سن نه بئزین، ایکینیز ده بیر بئزین قیراغیسیز. آی، یاخشی، آی، یاخشی، یاخشی، ایسته‌مه‌دیم. بابا، من یاخشی، ایسته‌مه‌دیم، ایسته‌مه‌دیم. بابا، من حاجی نوروز، ایسته‌مه‌دیم، حاجی نوروز. نوروز. بابا، ساعات بدنیم آرادان گئدیب، فشاردان دوشموشم. فشاری گؤره‌سن منی بو گونه سالیبدی. نه فشاری سنی بو گونه سالیب؟ زمانه‌نین فشاری منی بو گونه سالیبدی. زمانه‌دن ال چک، نه زمان؟ سن ائله بیز گؤزوموزو آچاندان بو جور جیققیلیسان دا. ائله او زامان کی، دلخوشلوق واردی، فشار یوخ ایدی کی، بوندان دا جیققیلیدین. از قضا فشار بیر آز دا بؤیودوب بیله‌نی. آقا اسماعیل، سن الله اصلاً منن دانیشما، نوروز. خواهش ائدیرم، آقا اسماعیل. گل بورا، باشینا دولان. قئیین بالا، ایشالله. دئمیرم، بو اوغول بالاسی اولا. الله. سنی گؤرنده عروس خانیم یادیما دوشور. دوزدور ها، سن یئددی-سککیز خالا عروسدان گؤیچه‌سن. شوروی سوپورگه‌سینه اوخشور. اؤزووه بیر دنه ساندویچ آل. ساندویچ آل. والله ساعات بدندن دوشموشم. یئتیرنمیرم، گوجوم یئتیرمیر. عزیزه یاخشیجام. اوغلان بیر طرفدن، خانواده بیر طرفدن، اوشاق بیر طرفدن. آی، حاجی نوروز خان. آی، حاجی نوروز خان. ایکی دنه یولون وار. بیر دنه بو یول. هه. بیر دنه بو یول. یا سؤیرسن، عقلی ایشله‌درسن، بو یولا گئدرسن. یا دئیرسن، «آ، خئیر، من بو یولو پسند ائله‌مه‌دیم.» نئینیییم، ائله نئینیییم؟ دئنه، گذشت ائله‌مه. گذشت ائله، باخ، یا بو یولا گئدرسن. یا دئیرسن کی، من بو یولو پسند ائله‌مه‌دیم. دئنه، نئینیییم؟ نئینیییم؟ بو یولا گئدرسن. یا بو یولو انتخاب ائلرسن، یا دا دئیرسن، بو جور وار، یا کوچیک وار، من بو یولو پسند ائله‌مه‌دیم. دئنه، من نئینیییم؟ نئینیییم؟ بو یولا گئدرسن. ایکی دنه یول قویورام دا، سنی قویمورام کی، من گئنه آلتیندا دئیم کی، کولتی بیار، بئجیر. اسماعیل. تیراندازی ائله‌میرم. من سنه ایکی دنه یول قویورام. باخ، بو یول. یا گلرسن، محبت ائلرسن، پولو وئررسن، تسویه ائلرسن، صافلاشاریق. بو یول. بو، بو. یا دئیرسن، خئیر، من تسویه ائله‌میرم، پولوم یوخدور، وئره‌میرم. یا دا بو یولا گل، یا دا بو یولا گلرسن، پولو وئررسن، تسویه ائلرسن. ایکیسی ده بیر یولدور. اسماعیل، بو همسایه‌لیغین رسمی دئییل. بابا، من یئتیرنمیرم، 10 ایلدیر. یئتیرنمیرسن، من نئینیم یئتیرنمیرسن؟ 10 ایل، 15 ایلدیر من سن، او زامان من سندن 10 میلیون آلمیشام. 10 میلیونا سن مندن 100 میلیون آلیبسان آخی. بویور ائشییه، رحمتلی‌یین بالاسی، بیزله نزول‌خوار ائله‌مه بوردا. من او زامان کی سنه 10 میلیون پول وئرمیشم، 20 میلیون پول وئرمیشم، اونلاری وئرسه‌یدیم ایکی دنه جوجه‌یه، ایندی جوجه‌لر بؤیوموشدولر، ازدواج ائله‌میشدیلر، بالالاماشدیلار، میتتییه میتتییه گئدیردیلر. بیتی، بیتی، بیتی. مشی اسماعیل. بیتی، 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 بیتی. ایندی حیالیم جوجه ایدی منیم. مشی اسماعیل. او 100 میلیونو بیر-بیرینین یانینا دوزسن، بیلیرسن هارا چاتار؟ بابا، بویور. بابا، من گتیریب وئررم. بویور ائشیگه، بویور ائشیگه، رحمتلیگین بالاسی. بویور ائشیگه. بابا، نه دئییرسن ائله‌ییم؟ سلام. آ، سن نمنه آلاجاقسان؟ پوفک آلاجاقسان، یازدیراسان دفتره. اشی اسماعیل، او بیریسی یولدا کی دئییرسن. بیر دنه پوفک آلیر، اونو دا یازدیریر دفتره، 3 ایل سونرا وئریر. هه. تعطیلدیر، تعطیلدیر. اشی اسماعیل، او بیریسی یولدا دئییرسن، والله جور گله‌سیدن، قیزین 17 یاشی وار، سنین 60 یاشین وار. هئچ باخ کی، هاراسیندان جور گله‌سیدن. 60 یاشیم وار، اؤزومون 60 یاشیم وار. اوره‌ییم، من اسماعیل 15 سالدارام. بابا، جور گله‌سیدن، اوره‌ییم اؤلمور. آبریما آپارارلار. کندده نه دئیرلر آخی؟ ها، من بیلمیرم. بیر ایکی دنه یول قویدوم. ایکیسیندن بیرینی انتخاب ائله. بابا، من پولو گتیریب وئرم. یازیقلیغین گلسین منه. عزیزه یازیق. بویور، بویور، رحمت. گل، توکان آچما، اسماعیل. الله توکانی دا اوچوزسون سنین. اوشاغا باخ، اشی اسماعیل. بویورون، ائشیگه گئدیرم من توکانا. او کی، سندن یاخشی اولار. وای، من بوندان کوسولویم. نمنه ایسته‌ییرسن؟ آی، آخی، یئکه کیشی، سندن انتظار یوخ ایدی. اونون 17 یاشیندا گول کیمی اوشاغی گؤتورورسن، وئریرسن 60 یاشیندا کیشی‌یه. یئنه ده بیر 58 یاشیندا 17 یاشین ائله بیر تفاوتی یوخدور. کدخدا، سن منه بیر کؤمکلیک ائله ده. آخی من کؤمکلیگی ائلرم. منتهاسی سن ده گرک منه بیر مرحمتین اولا. نمنه دئسن ائلرم، باخ، قوللوق ائلرم، قویونو دا اوتاررام، زمیوی سورورم، یوخ، ائشیگیمی. بو مشکلووو حل ائله. والله سنین باشیوا دولانیم، والله. چکه‌جکسن اشی اسماعیلین صفتینه، دئیه‌جکسن کی، بو پوللار سنه وئرمه‌لی قیزیم یوخدور. سنین باشیوا دولانیم. نمنه دئسن ائلرم، باخ. هئچ، هئچ زاد ایسته‌میرم ائله‌یه‌سن. قوللوق ائلرم. من قوللوق ایسته‌میرم. زمیوی سوواررام. سن زاد ایسته‌میرم. نمنه دئسن ائلرم، باخ. اولان، سن نییه بیر بئله کالسان؟ اولان، گل، گل. قویونلاریمی اوتاررام اصلینده. من چوبانی نئینیرم، رحمتلی اوغلو؟ من سنه اؤزوم قوللوق ائله‌یه‌جه‌یم. من دوزو کدخدایام، بلی، من سنه اؤزوم قوللوق ائله‌یه‌جه‌یم. بابا، الله سن منیم بؤیویوم اولاجاقسان. سنین باشیوا دولانیم. هه. بو 5 تومن منیم. قادان آل. گل، گل، او قیزی دانیشدیر. بیر آز دا ائله رحمی گؤیولدور. سن ده بیر آز اونون ائله گؤیلونو اله آلسان، گلر باخ منه. یئری. آی کدخدا، اؤز آرامیزدیر. رحمتلیگین اوغلو او 5 میلیون منه بورج وئرمیشدی، 10 میلیون بورج وئرمیشدی. سن اوندان دا بیر 200 ده بیر بنزین آل. هارا گئدیرسن؟ هه، پوللاری دا آلدین، هارا گئدیرسن؟ مشه نوروز؟ دایان بیر، گؤر نه دئییرم، مشه نوروز. آی نوروز عمی. من ائله ده بی‌معرفت دئییلم کی، سنین رضایتینی جلب ائله‌مه‌میش ائولنم. سنین باخیشلارین دئییر، من اشتباه ائله‌ییرسن. بابا، باخ بورا، سندن، منیم آغزیمی آچدیرما ها، منیم آغزیمی آچدیرما. او زامان نئینیردین؟ اولدوغون زامان نئینیردین؟ بیر ایش گؤردون منه؟ ها، نئینیردین؟ رحمتلیگین بالاسی. بیر خانیم گرک کیشی‌نین ساخلاماسینی باشارا. بیله کیشینی نه جور ساخلارلار. کیشینی گرک بئله آتاری کیمی بئله فیرلاداسان او البه‌نی. اؤزون ائله‌دین منی؟ خئیر. من ائوه گلنده منیم زیرشالواریمی، تومانیمی گئییردین، چیخیردین قاباغیما، من دئدیم، اؤزوم گلمیشم ائوه. اؤزووه بیر یئتیشه‌یدین ده. اؤزووه حداقل یوخ، ائوه بیر یئتیشه‌یدین. ائوه بیر جاری، اونو دا ائله‌میردین. نه اؤزووه یئتیشیردین، نه ائوه. دا آغزیمی آچدیرما دا. اؤزو باخما. البته، سنده ده گناه یوخدور. او زامان بیزیم امکانات یوخ ایدی کی. او زامان، ایندی بابا، ساپورت چیخیر. او زامان ساپورت یوخ ایدی. سن نه ائله‌یه‌سن؟ ایندی ناخون اکیرلر. بورون اکیرلر. بورونو گؤتوروب یئرینه بیر دنه بورج قویورلار. گؤزه جان عوضله‌ییرلر. هارانی ایسته‌ییرلر، تغییرات وئریرلر. ائله سونرا کی، باتیریرلار، تزریقدن وورورلار. هانسی ابعادا دئییرسن، یئتیریرلر. سن او زامان یوخ. ائله سنین اؤز قیافن گؤزل ایدی، رضایت وئر ائولادیم. قوربان کسیم سنه. من سونرا گؤردوم، باخ، من امضادان سونرا گؤردوم بو جور. 6 آی چؤرک یئمه‌دیم بونو گؤرندن سونرا. یعنی اورک، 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 ائله بیر دنه قاریشقییا آزاری گئتمه‌دی. قوربان کسیم سنه. سنی آپاریم قویوم قبرستانلیغا، گلر گؤرر، او دا رضایت وئریر، قوربان کسیم سنی، باشینی دولانیم سنی. الله سنه رحمت ائیله‌سین. ائله بیل گیرمیشیک کوچه‌یه. سنین ده بو دالانین آدامی یاخ یورور. بابا، دا سن ده هر زادا هیرسلنمه، رحمتلی‌یین بالاسی‌سان. سنه دئییرم دا، بو بیر دنه موفق اولدوم، قیزی آلدیم دا، نییه، نه من اوندان ناراحت دئییلم، قیزین کیلو نئچه‌دیر؟ من دئییرم، من مثلا، من ایندی اؤزوم همت ائله‌سم، کندین هامیسینی آللام. قیزا گؤره ناراحتام. سن منه دئدین، فیری کن بیرون. اولسون. دا خلاصه، من قیزی آلمیشام. منه دوستلوغون گؤتور ائشییه. رسمی ده. سن گرک ایندی منیم مراسم تویوما ائلشه‌سن. بیر دنه خواننده ده. گؤر من نئجه دوستام، باخ، گؤر من نئجه دوستام. سنین، باخ، او گونلری من فقط سندن ائشیتدیم کی، ها تهراندا ایسته‌ییرسن بو تویو توتاسان. دئدیم، تهرانا گرک قابل هنرمند آپاراسان. ایسته‌ییرم ماه‌عسله اؤزوم تک گئدم. نییه؟ خرجین آز چیخماغینا گؤره. خرج. تلفونون هاردادیر؟ اونو دا آموزش وئرمه‌ییبلر ده. قوشووو وئر منه. قوشو؟ اؤزون قوشون یوخ؟ قوشوم قالدی. ائیوه، منیمکی رایگاندیر، گئت آل. هارا آلیرسان؟ فقط داخیلیدیر ها. یاخشی کی، رایگاندیر ها. بورادا خط وئرمیر، گئت قوشویا باخ اورا. بو شئی یئره، گل بورا. آرا. بابا، اؤزوم تاپارام، قوی بیر گؤروم ها. بودور، بیزیم ائوین خطی بورادادیر. بورادا. بودور، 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 بورادا. بودور، بابا، ترپش بابا. دانیش. بو شماره‌نی. بودور، بابا. سینگلر. بیر دقیقه گؤروم ها، شماره‌نی توت. خط گئتدی، خط گئتدی. آها، توت. الو! اؤزون گئت ده اورا. الو! آی الو! عاشیق! آی عاشیق! سسیم گلیر؟ مشی اسماعیل‌گیلده سنی گؤزله‌ییر. باخ، تئز دور، گل بورا. ساغ اول. خدا حافظ. گل. عاشیق ساغ اول، یاشاسین. گل، گل. گل بورا. ائله بیر هنرمند چاغیرمیشام کی، عؤمرونده ائله هنرمندی گؤرمه‌ییبسن. دوشه‌ریم. دور، اورادا اوتورما. سیرتیم. آی دده. ساغ اول، عاشیق، ساغ اول. یا الله، مشی اسماعیل عمی، یا الله. ساغ اول، ساغ اول، عاشیق شهید، ساغ اول. یا الله، یا الله. وای، مشی اسماعیل عمی، یا الله، یا الله، یا الله، یا الله. ساغ اول، ساغ اول، ساغ اول، ساغ اول. آی، گیر ائله‌دیم من بونو. آی، آی، بالا. بابا، بابا. ساغ اول، قابل ارکستر اولسون. ساغ اول، ساغ اول. یا الله، باشقاسی اولماسین، گلدی. یا الله، یا الله، یا الله. ساغ اول، ساغ اول. خوش گلدین. خوش گلدین، خوش گلدین. خوش گلدین، خوش گلدین. ساغ اول. توی سنین زیوا ننه، سوتون قاچدی. آدام ائتدیلر حساب ائله ده، ائله قیشقیریرسان، گلدین دایاندی. آدام پوللاری یوخ. گلدیم دایاندیم. دده‌نین اؤلمه‌سی او دریزدن آلسین. هده فیوزوم آتدی، نییه وئریرسن؟ ییغ بونلاری. اؤله‌جه‌یم. الله امواتیما رحمت ائله‌سین. قورخمورام، اوره‌ییم اوزولدو دا، دا. اسماعیل عمی. جانیم، جانیم. جان. جان، جان، جان. قورخمورسان کی؟ نه قورخاجاغام؟ دوز گئتسن نییه قورخورام؟ ساغ اول، ساغ اول، ساغ اول، یاشا. او اوخور یا دیوار صوتومو سیندیریر. ساغ اول، دوستوم، منیم لاپ سوتوم قاچدی. سنه سلام گتیرمیشم. هه، ساغ اول. علیکم السلام. علیکم السلام. علیکم السلام. علیکم السلام. به، به، به. علیکم السلام. آی جان، آی جان. آی جان، آی جان، آی جان. ها، ها، ها. آی بالام، آی جان، آی جان. آی، سنه سلام گتیرمیشم. علیکم السلام، علیکم السلام. سلام. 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 علیکم السلام. سلام. سلام. علیکم السلام. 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 ای، سلام، سلام. علیکم السلام. ای، مکمارووا دا سلام. آی قادان، آی. ای، سنین هر زادیوا سلام. آی قادان. ای، ای، سلام، سلام، سلام. قوی گئدیم سنه. بو گئجه کیمدیر؟ آغا. بو چیتا میمونون اوخشور. بو اونا دا بیر سلام وئریم. آ گده! آ گده! آ گده! گؤر نه تحویل آلیر. آ گده، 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 سلاملار، سلام، وای، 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 قدر الله، الله. علیکم السلام. هوی، هوی. ای، من نه قدر آدام اوتوروب. بونلارا دا بیر سلام وئر. ای بالا، آی قارداشلار، آی باجیلار، آی بالالار، آی بئیلر، آی علیکم السلام. علیکم السلام. ساخلا گؤروم، ساخلا گؤروم، ساخلا گؤروم، ساخلا گؤروم. ساخلا! 750 دنه سلام وئریر. ساعات 10-دان گلیب 11 یاریماجان سلام وئریر. ادبیمیزین کئفیمیزی سوروشسا، عؤمروموزه قوورا چکر. بیر دنه سلام، ایکی دنه سلام، اوچ دنه سلام، دؤرد دنه سلام، بئش دنه سلام. او دا گتیردیگی آدامدیر، ائله بیل کاهی جیریلیر. اده صاباحلاری اؤله‌جکسن، الجان قبیره قویاجاق، نه قبیره ها؟ صاباح پروردگار متعالین قاباغیندا بو حرکتی ووراجاقسان. نه دئیه‌جکسن آللاها؟ ها؟ اده، بو حرکتین عوضینه ایینه‌جان عمل. قبره قویاجاقلار، فشار قلب، سود، بورنونون دلیکلری، ریزش. کیشی، سن بیلمیرسن کی، عاشیغین سؤزو ساز ایله‌دیر. سازی دا سؤز ایله. ایله. ایله‌دیر؟ بلی. بوندان گلمیر، آغا. او کی منیم قئینیمدیر، 6 ایل بوندان قاباقدان چیخیب حامامدان. کئف توتوب اونا. اسماعیل عمی، ائله سن عاشیغا بی‌حؤرمتلیک ائله‌دین. قادیم زامانلار، قدیم-قدیم زامانلار بئله دئییلدی. آی قارداشلار، آی باجیلار، قدیم زامان عاشیغا حؤرمت ائلردیلر. عاشیق هارا گئتسه‌یدی، اونو یوخاری باشا آپاراردیلار. عاشیغین سؤزلرین قیزیل سو ایله یازاردیلار، آمما ایندی عاشیغین سؤزون پخله سو ایله ده یازمیرلار. قارداش، عاشیق، عاشیق سینه‌سی دولودور عاشیغین. عاشیق، سیز دئییرسینیز، بو اوینایان عاشیقلارداندیر. خیر، عاشیغین سینه‌سی دولودور سؤزونه، شعرینه، بایاتیلارلا، داستانلارلا. آی جان، آی جان، آی جان، ها، ها! آی زهرمار، هه، هه، نه وار؟ عاشیق سینه‌سی دولودور. عاشیغین سینه‌سی دولودور. عاشیغین سینه‌سی نه ایله دولودور؟ داستانلارلا، سؤزلرله، سؤزلرله، شعرلرله. سیز دئییرسینیز، من ائله هاواسینا، بئزینه عاشیغین سینه‌سی دولو. عاشیغا هاردان گلیب؟ هاردان گلیب؟ بو سؤزلر هاردان گلیب؟ هاردان گلیب؟ منه سینه به سینه گلیب. عاشیقلارین هامیسینا سینه به سینه بو سؤزلر گلیب. خوب. منه دده‌مدن گلیب بو سؤزلر. الله رحمت ائله‌سین. قالیر، قارداش، قالیر، اؤلمه‌ییب. اؤله‌جک، فرق ائله‌میر، اؤله‌جک. پیشاپیش رحمتین گؤرور. قوی گؤرک، هاواسینا کی گلمه‌ییب. منه دده‌مدن گلیب، سینه به سینه گلیب بو سؤزلر. قوی گؤرک منیم دده‌مه هاردان گلیب؟ منیم دده‌مه ده دده‌مین دده‌سیندن گلیب. بلی. قوی گؤرک منیم دده‌مین دده‌سینه هاردان گلیب؟ منیم دده‌مین دده‌سینه ده دده‌مین دده‌سینین دده‌سیندن گلیب. قوی گؤرک منیم دده‌مین دده‌سینین دده‌سینین دده‌سینه هاردان گلیب؟ اونا دا دده‌مین دده‌سینین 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 دده‌سیندن گلیب. قوی گؤرک منیم دده‌مین دده‌سینین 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 دده‌سینه هاردان گلیب؟ اونا دا دده‌مین دده‌سینین دده‌سینین دده به دده‌سیندن گلیب. قوی گؤرک منیم دده‌مین دده‌سینین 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 دده به دده‌سینین دده‌سینه هاردان گلیب؟ سنی ده بئله اونا دا دده‌مین دده‌سینین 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 دده به دده‌سینین دده‌سینین دده‌سیندن گلیب. قوی گؤرک منیم دده‌مین دده‌سینین دده به دده‌سینین دده‌سینین دده به دده‌سینین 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 دده‌سینه هاردان گلیب؟ اونا دا اونون دده‌سینین دده‌سینین دده به دده‌سینین دده‌سینین. آمما بو حاجی رحمتلی‌یین بالاسی آخی. دده‌مین دده‌سینین دده‌سینین دده به دده‌سینین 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 قبرینه نور یاغسین ان‌شاءالله. ها. هله نور اولسون، آیری شئی اولماسین. ایندی ده هاردان گلیب؟ او دا دده‌مدن گلیب. آفرین، ساغ اول. ها، من چوخ دانیشماغی سئومرم. چوخ دانیشماق. هه، ایسته‌ییردیم بونو دئیم. کی منیم دده‌مین؟ هه، دده‌نین دده‌سینه دده‌سیندن گلیب. اونون دده‌سینه هاردان گلیب؟ دده‌سینین دده به دده‌سیندن گلیب. اونون دده به دده‌سینین دده‌سینه هاردان گلیب؟ دده به دده‌سینین دده به دده‌سیندن گلیب. هاردان بیلیم هاردان گلیب؟ خلاصه سینه به سینه. سینه مرکزدن گلیب. سینه مرکزیندن، هه. آمما سؤزوم بورادادیر، هر زادین گرک ریشه‌سینه یئتیشه‌سن. منیم دده‌م کی وار ایدی، اونون دا بیر دده‌سی وار ایدی. کی اونون بیر دده‌سینین دده‌سی وار ایدی. کی اولوردو منیم دده‌مین دده‌سینین دده‌سی. منیم دده‌مین دده‌سینین دده‌سی کی وار ایدی، اونون بیر دده‌سی وار ایدی کی، اونون دا بیر دده به دده‌سی وار ایدی. دده به او دا رحمتلی‌یین بالاسی آخی. خلاصه، بونلارین آخیرده بیر دده‌لری وار ایدی کی، سینه به سینه بونلارا یئتیشمیشدی. اونون کی، منیم دده‌مین دده‌سینین دده‌سی. آخیر دده، آخیر دده. آخیر دده، هه. ها، آخیر دده‌دن گلیب، دئ. آخیر دده‌یه بیر دنه قالمیشین بیر دده‌سی وار. دده قالمیشین. بیر دنه قالمیشین بیر دده‌سی وار کی، اونون اونون دده‌سینین سینه‌سی یوخ ایدی. سینه‌سی یوخ ایدی؟ هه. نییه؟ سرطان پستانی وار. بونا معروف علی ایدی، آدی علی مشهدی ایدی. بونا معروف علی ممه دئیردیلر. آی جان، آی جان، آمما نه؟ آی، زهر مار. دده، دئییر علی، یعنی کیشی ایمیش. علی ممه دئدی. هه، باخ گؤروم منه، اونون کی سینه‌سی یوخ ایدی، اونا هاردان گلیر؟ ائله من ده ایسته‌ییرم بونو گؤرم کی، بونون کی سینه‌سی یوخ ایدی، اونا هاردان گلیر؟ ائله بو هاردان گلیر؟ هاردان گلیر؟ من بوندا قالمیشام، گؤرم بونا هاردان گلیر. بیلیرسن او کیمدیر؟ همین منیم دده‌مین دده‌سی. آمما بیلدی، رحمتلیگین بالاسی. بلکه گئدیرسن هامیسینین ریشه‌سینه. هه، ایسته‌دیم سؤزومو چوخ دانیشماییم، من چوخ دانیشماقدان خوشوم گلمز. هه، هه، هه. ایسته‌دیم بونو دئیم کی، آشیغا سینه به سینه گلیر. هه، بیلدیک. یعنی، منه بزینه بو سؤزلر گلمیر. منه هاردان گلیر؟ سینه به سینه. سینه مرکزدن. سینه مرکزی. سینه مرکزی هاردان هارا گلیر؟ دده‌نین دده‌سیندن. دده‌مین دده‌سینه هاردان گلیر؟ دده‌نین دده‌سینین دده‌سیندن. من چوخ دانیشماق سئومرم. ایسته‌دیم بونو دئیم کی، آشیق ایسته‌ییر بو سینه‌ده سنه بیر شعر دئسین، بیر بایاتی دئسین. ساغ اول، ساغ اول. اجازه وئرسن، من بیر سینه‌نی آچیم، تؤکوم ائشییه. تشکر. گؤزل آلقیشلارینیزلا آشیغی آلقیشلایاق. ساغ اول. ساغ اول، ساغ اول، ساغ اول، آشیق. بیر دفعه ده تشکر. قارداش، گل بو طرفده ائلش. کئچ، کئچ. بونو دا سوژه باخ. ساختیقلاری دا ساغ اول. من بونو چک، چک، چک. ساغ اول، رحمتلی. گل اوتور، هئچ کی گئتمه. گؤزو زورلویه، قاشی زورلویه یئرده ده گؤزون چیخارتدی. گل بری. گل اوتور. تور دا گل اوتور یئریوه، ایسته‌مه‌دی. میریغا دئییر، چیراق اوفله. آدام عؤمرونده پورکک گؤرمه‌ییبسن. هه، اوتور یئره ده، نه؟ قوی بونو کؤهله‌ییم. یئن بونو کؤهله‌یه، کؤهله‌یه، رحمتلیک دده‌م یادیما. الله رحمت ائله‌سین. منیم دده‌م بئله کؤهلندی. دده‌مین دده‌سی بئله کؤهلندی. آمما اونون، دده‌مین دده‌سینین دده‌سی بونو بئله... دده! ازادین ریشه‌سینی دئییر. دده‌مین دده‌سینین دده‌سی ده بئله کؤهلندی. کی، نه اولسون؟ ایسته‌دیم بونو دئیم کی، بو ساز کی منده وار، بو منه دده‌مدن یئتیشیبدیر. دده‌وه ده دده‌وین دده‌سیندن یئتیشیب. یوخ، اونا دوستو وئرمیش. دوستو وئرمیش. باخ، سن کی دوستو وار. هه. دوستونا کی، دوستونا کیم وئرمیشدی؟ اونو بیلمیرم، نه کیم وئرمیشدی. بلی، سن چوخ دانیشماقدان خوشون گلمز. باشلایاق. ساغ اول، ساغ اول، ساغ اول، ساغ اول. آی جان، آی جان، آی جان. هه. هه، هه. هه، شاعر نه گؤزل دئییر. ساغ اول، ساغ اول. دئییر، حیات. حیات، یعنی زندگانلیق. هه. حیات بیر ایز قویانماسا، ساغ اول. یعنی بیر یادگار. هه. اینسان گرک اؤلمه‌میشدن قاباق اؤزوندن بیر یادگار قویا، بیر یاخشیلیق ائله‌یه. اینسان گرک اؤلندن سونرا دئیه‌لر کی، الله رحمت ائله‌سین، بتر کیشی. الله رحمت ائله‌سین. حتی دئیه‌لر کی، او، اونون دده‌سی ده بتر کیشی ایدی. بلی، دده‌سی. حتی دئیه‌لر کی، اونون دده‌سینین دده‌سی ده. تور رحمتلیگین بالا، دده‌سینین دده‌سی. قوتار دا رحمتلیگین بالاسی، دده‌سینین دده‌سیندن چیخ ائشییه. بلی. خلاصه اینسان... قوتار دا دده‌سینین دده‌سیندن چیخ. دده‌سینه گیرمه‌میشم کی، مثلا. دئییر، دئییر، چیخ ائشییه. ائله قوتار دده‌سینین دده‌سی، دده‌سینین دده‌سی بئله ریکا ووراردی. اونون دده‌سی ده بئله ریکا ووراردی. اونون دده‌سی ده بئله قاپی ووراردی. خلاصه، بلی، بونو ایسته‌دیم دئیم کی، اینسان اؤلمه‌میشدن قاباق گرک اؤزوندن یاخشی خاطره، یاخشی حرکت، یاخشی بیر ایز قویا. دئییر، حیات بیر ایز قویانماسا، عؤمور شیرین اولانماسا، هر لحظه‌لریمیز گرک شیرین اولا. عؤمور شیرین اولانماسا، بیر داش آلتدا، بیر داش اوسته. آی، هه. آشیق، ائله چالیسان آدام دئییر، شعر دئییر. دئدیم، قارداش، مندن سن شعرلشه‌سن. اجازه. سن هئچ آشیغین بارماغی دولانماسین. آیاغینین آلتیندا دولانماس. ساغ اول. حیات بیر ایز قویانماسا، عؤمور شیرین اولانماسا، بیر داش آلتدان، بیر داش اوستدن نئجه‌سین؟ سیمکش پیر ایز قویانماسا. ساغ اول. آی جان، آی جان. آرواد یئددیسین دوغانماسا، بلی. بارماق بورنون قازانماسا، بلی. بیر داش آلتدان، بیر داش اوستدن. ساغ اول. من او پریزله ایشیم یوخدور، بارماقلا دا ایشیم یوخدور. اوره‌یی اساس او آرواد یئددیسین دوغانماسا، اوراسی منیم خوشوما گلدی. ساغ اول. هه، نه خوشونا گلدی؟ ایندی این آروادلاری بیرین دوغدو، آلتیسی پیشکش. بیرین دوغا بیلیر، آلتیسی، یئددیسین ده دوغسون؟ اولسون دئمه، اولسون دئمه. هه، نه؟ ائله آروادلار وار کی، بیری منیم اؤز ننه‌م. او قدیم ننه‌لر. الله رحمت ائله‌سین. هه. الله روحون شاد. الله رحمت ائله، هله اؤلمه‌ییب. سن نییه هامیدان اؤلموسن؟ هه، منیم اؤز ننه‌م دئدی، یادیما دوشدو. الله رحمت ائله‌سین. آمما اؤلمه‌ییب، قارداش. اؤلمه‌ییب، فقط تولید ادامه‌سی وار دا. هه. هه. بلی، منیم اؤز ننه‌م. الله اؤلنلریزه رحمت، اؤلمه‌ییب، باخ، گئدک نه‌یه اؤلمه‌ییب. الله سلامت. خلاصه، بابا، اؤلویه ده رحمت گئدیب، دیری‌یه ده. نه‌یه گیر وئریرسن، اؤلوب، اؤلمه‌ییب. منیم ننه‌م، یعنی، یاخشی دوغاردی. الله رضاسی اولسون. الله رحمت ائله‌سین. یاخشی دوغاردی. الله گئنه، الله رضاسی اولسون. بیز اؤزوموز 42 قارداش، 35 باجی‌ییق. ماشاءالله. 42 قارداش، 35 باجی. 42 قارداش، 35 باجی! قارداش، بونون ننه‌سی دوغوب، سن نییه اؤزون جیریلسان؟ شو قارداش، ائل وار ائله. والله، منیم ننه‌م دوغاندا هئچ بئله فشار چکمه‌میشدی. هه، سنین ننه‌ن دوغوب، سانجیسینی او وئریر. اؤزون کؤزون جیریسان. من هله اوندان ناراحت دئییلم کی، 42 قارداش، 42 باجی نئچه اولور؟ 35 باجی. 35 باجی. جمعاً 83 اولور. ضرب ائده‌ریک 45 مین تومن یارانا گؤره آلالیم. دئییرم، بلکه 3000 زاریه‌ن اولوبدو یا، مثلاً، هامیسی تبریک. یانامیاسان، آرواد، ماشاءالله، بلی، ماشاءالله. هامیمیز ائله قالاق. هه. عاشیق گذشت ائله، هامیمیز ائله عاشیقسیز، یوخ، یا ائله عاشیقلاری منم، او بیریسیلر گشکاردیر. کرجده گشکاردیر ائله. دئییرم، ها، نوباتی یاغین گوجو یوخدور، ها، ماشاءالله، ساری یاغدا گوجه باخ. دده‌م، نه ساری یاغی، منیم دده‌مده گوجه باخ. هه. نه ساری یاغی؟ رحمتلی اولدو. سن دئییرسن، فقط منیم دده‌م بئله ایدی. منیم دده‌مین دده‌سی ده بئله ایدی. دده‌مین دده‌سینین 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 دده‌سی ده بئله ایدی. هامیسینی دئیه‌جک، ها. آخ، قارداش، گئدک ریشه‌یه یئتیشک گؤرک. اونون، یوخ، بونون ریشه‌سینه یئتیشمه‌یک. چون آخیردا او علی ممی‌یه یئتیشیر، اونون. متوجه اولدوق دا، بیلدیک دا. نه تر دوغوردو ننه؟ هر یئرینی سرطانا وار دوغوردو. هه. کلاً ائله کسمیشدیلر، کلاً. او آدام ائله قویون کیمی ائله یئرینی کسمیشدی. نه؟ بلی، بونو ایسته‌دیم دئیم کی، ننه‌م اؤزو دئیردی کی، دئیردی، «بالا، ائله منیم الیم بوشا چاردی، دوغاردی.» دئییر، گئدردیم چشمه باشینا، اَیلشردیم، اورادا پالتار یوواردیم. دوراردیم آیاغا، الیمده بیری دوغاردیم، دوراردیم. دئییر، گئدردیم چشمه باشینا، اوتوراردیم اورادا، الیمده بیر دنه پالتار یوواردیم، قاب یوواردیم، دوراردیم آیاغا، الیمده بیری دوغاردیم، دوراردیم. عاشیق. اسماعیل عمی، اسماعیل عمی. دئییر، بیر قدم آتاردیم، بیری. ایکی قدم آتاردیم، ایکیسینی دوغاردیم. دئییر، اوچ قدم آتاردیم، اوچون دوغاردیم. یاخشی، سنین ننه‌ن رژه گئتمه‌ییب. رژه گئتسه‌یدی، بیر شرط دوغاردی. هه. دئییر هله، ننه‌م دئییر، هله بیرین دوغاردیم، بیرین بوغاردیم. هله منیم ننه‌مله دده‌م بیر-بیری ایله کوسولو ایدی، ها. بونلار کوسولو اولماسایدی، بیز نئجه ائله‌یک؟ بلی، بونو ایسته‌دیم دئیم کی، الله آنالاری ساخلاسین، اونلار کی قالیب، اونلارا عؤمور وئرسین، اونلار کی گئدیب، الله اونلارا رحمت ائله‌سین. یئری وار بورادا آنالارین ساغلیغینا گؤزل بیر حساب. بلی، ائله سیزین میدان. دئییر کی، شاعر گؤزلدیر، چالیم گئدک ده. نییه چوخ؟ آی جان، آی جان، آی جان. آی بهریم، نه وار آخی بو منه جانیم؟ صاحب دئییر، جان کی عشقه آلیشمادی. قوی دئدیم، ها. قارداش، دئییر، اینسان گرک عشق ایله یاشایا، هر لحظه‌سی عشق ایله اولا. عشق ائله‌یه، هر نفس چکمه‌یی ایله عشق ائله‌یه. عشق، عشق، عشق آیری بیر شئیدیر. عشقه گؤره بیر شعردیر کی، دئییر کی، عشق اولماسا وارلیق بوتون افسانه. شاعر نه گؤزل دئییر، عشق اولماسا وارلیق بوتون افسانه‌دیر. افسانه‌نین باجیسینین آدی پروانه‌دیر. آی جان، آی جان، آی جان. گؤره نه آی جان؟ پروانه‌یه گؤره ده. عشق اولماسا وارلیق بوتون دئییر، جان کی عشقه آلیشمادی. بیر کوسن کی باریشمادی. بیر ده شاددا، بیر ده کوسن. ساغ اول، ساغ اول. دئییر، دوست کی دویون آچانمادی. دوست کی دویون آچانمادی، بیر قارتال کی اوچانمادی. بیر ده شاددا، بیر ده کوسن. دئییر، بیر سفره کی قوناغی یوخ. بیر سفره کی قوناغی یوخ، بونا تایدا. بیر ساعات گلمیشیک، بورادا بیر دنه آغزیمیزی ساخلاییب، بیر دنه چای. چای. آقی، آقی، آقی. زحمت چک، آی. آقی. یه بیر زحمت چک. آقی. گل. گل. حتی گئچسین، گل. 1000 تومنلیک پرتقال، 500 تومنلیک نارنگی، 50 تومنلیک ده بابا، چوخ اولار، زحمت چک، اونو یئ. بئله هره‌سیندن بیر دنه آل دا. یئمک اولماز. دئییر کی، بیر سفره کی قوناغی یوخ، بیر گؤزل کی یاناغی یوخ، بیر ده شاددا، بیر ده کوسن، قارداش، بیر ده کوسن. شاعر سؤزو یازانماسا. هه. شاعر سؤزو یازانماسا، اوغول حلال قازانماسا، آی، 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 بیر ده شاددا، بیر ده کوسن. یاندیردی بوراسی، حلال قازانماسا. بیلر یئییبلر یاندیریر. آی، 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 به، ایشله‌دی بیله‌مه. بعضی آدام گؤرورسن، بیرینه سلام علیک ائلر، بیری ایله کئف احوال ائلر، اونون نه فاختلار اوندان سلام علیک ائلر. گؤرورسن، بعضی آدام بو جوردور دا، بیرینه سلام وئرر، دئیر، «بوندان بیر منه منفعت گله‌جک، اونا سلام وئریم.» منظورلو سلام وئریر. هه. گؤرورسن، بیری بیرینین مالیندان اؤتورو، بیری وسایلیندن اؤتورو. بیری بیرینین وسایلیندن اؤتورو. نه وسایلیندن؟ ماشینیندان اؤتورو. بیری واریندان، کاریندان اؤتورو، بیری مقامیندان اؤتورو. بیری گؤرورسن، دوست اولور، بیری ایله زاد دا، بئله اولور. مثلا، بلی، بلی. سلام گرک تمناسیز اولا، سلام گرک منتسیز اولا، بیری ایله کئف احوال. ایندی من سندن دوستام، دوستام. دئییر، بیر سلام کی تختدن اؤتور. به، به. بیر سلام کی تختدن اؤتور. بیر ناماز کی ختدن اؤتور. آی. بیر ده شاددا، بیر ده کوسن. هه. یاشا، یاشا، ساغ اول، ساغ اول، یاشا. دئییر، بو عاشیقی بیَنمه‌سن، اسماعیل. ساغ اول، ساغ اول. آی جان، آی جان. بو عاشیقی بیَنمه‌سن، گؤزللیگین گؤرنمه‌سن، قیمتینی وئرنمه‌سن، بیر ده کوسن، بیر ده کوسن. سالیرام، سالیرام. ساغ اول، قارداش، ساغ اول. بو دا سنین عشقینه. قوی بونا دا بیر انعام وئریم. بونون قلبینه گله‌جک. گؤروم بورا. الله سنی بیزه چوخ گؤرمه‌سین. الله راضی اولسون. قوربان اولوم. اولار، اولار، نئچه‌لردیر، نییه؟ قارداش، بورا ها یئردن امریدیر. سن اوندان نه ایشین وار؟ وئر قویسون جیبینه ده. اسماعیل عمی، قارداش، گل ایلش. ساغ اول. اولاً منه بو وای-فای، بو رمزین وئر، دئییرم. وای-فای رمز وئرمیر کی. هه؟ هنگ ائدیر، نئجه؟ رمزی؟ هه. اؤزوم ده بیلمیرم رمزی. هه. رمزی ائله بورادا نصب ائله‌یم، رمزی اؤزوم. هه، او قیتلی دئیه. اولسون. پلیس فتا حواسش به همه چیز. نه دئیه؟ قارداش، منی چاغیریبسان بورا، من سنین خدمتینده‌یم. نه ایشین وار، من خدمتینده‌یم. چترودا بیر نرسه گل. توت گوزل. گل بورا باخ. بلی. منیم تهراندان قوناغیم گله‌جک. من ده ائله اونا گؤره بونو چاغیرمیشام. منیم فارسی زبان قوناغیم وار. باخ، بو هامیسین فارسا اوخویاجاق دئییر. قارداش، سنین سؤزون وار. بیلردن. قارداش، سنین سؤزون وار. منیم صفتیمه دئ ده. منیم نمنه دئدیم؟ بو کؤهنه کهلیه دئیه‌جک. هه، دئییر بیر دنه فارسی اوغلو، او فارسی. منیم تهراندان قوناغیم وار. منیم قئیناتامین طرفی تهرانلیدیر. من خودم فارسم. من خودم دیگه چطوری؟ من خودم فارسم، چطوری؟ من خودم، خودم زاده. چطوری؟ هه، اطلاعاتی جمع کی یوخ ها، اوخو بیلین، اؤتور اونلاری. من خودم شوربا خوردم. هه. تاوا خوردم. هه، اؤتور اونلاری، اوخو بیر دنه. فارس اوخویوبسان، ائله تهرانا گلیبسن. آدام نه دئییر، من اؤزوم اسماعیل عمی، من ایسته‌میرم اؤزومو تعریف ائله‌یم، آمما تهرانین نه قدر بالای شهرده یاخشی قوناقلیقلار اولسا، منی چاغیرارلار. دوز دئییر، دوز دئییر. من تهرانا گئتمه‌میشم، کرجه گئتمیشم. کرجین هاراسینا گئدیرسن؟ کرجین گیرن یئرینده فامیلیم وار. کرجه گیرمیرم. یاخشی. گیردیم ها کرجه، سول الده پلاک. آزاد کرجه ده. قزوین زنجانی ائله رند اولدوق، ایسته‌ییریک گیرک ائله اورادا. قارداش، گیرمه ها، سن گیرسن چیخانمازسان. او بیر گیریب ائله، سن هله قوی گیرنلر چیخسین اوندان. هه، سن هارا چاغیریرلار؟ قارداش، تهراندا نمنه یوخاری توی اولسا، نمنه قاریشیق توی اولسا، منی چاغیرارلار. تمام قاریشیق تویلارا من گئدرم. نئجه یعنی قاریشیق؟ قاریشیق دا، یعنی، کلاً قاریشیق اولار دا، ائله کی، ایچری‌یه دعوا دوشر، هامی بیر-بیرینی وورار، اؤلدورر. دعوا دوشر؟ یوخ، من ایندی، هه. تمام یوخاری تویلارا من گئدرم. یوخاری یعنی، من؟ یوخاری دا. هه، یوخاری شهر، بالا شهر، بالا شهر. بالا شهر من گئدرم. هارا گئدیرسن بالا شهر؟ بالا شهر، مثلاً، تمام قلعه حسن خانین من تویلاریم. هه، قلعه حسن. قلعه حسن خان بالا. هه، باخ، قلعه حسن، بالا، بالا. بالا، بالا. سفله. بعد از سه‌راه زاد، سه‌راه زاد؟ سه‌راه زاد به سمت شئی، او. آتلاری فارسی، مثلاً، دوجوش دا، دوجوش. او، دوجوش، شئی، قارداش، من اورا چوخ پاییندیر، چوخ پاییندیر. فرشته خانیم، او، بئله، او، گونلرین بیر گونونده اسماعیل عمی منی تویا چاغیریبلار، گؤزل بیر خاطره‌م وار، اونو تعریف ائدییم. بویور. تویلارین بیرینده منی چاغیریبلار، قارداش، بیز گیردیک ایچری‌یه. تویا گئتمیشدی؟ هه. بیلمه‌دیم، پیرتی ایدی، تویدو، نه ایدی؟ من فیکیر ائدیرم، فیکیر ائدیرم، پیرتی ایدی. من بیلمیرم، پیرتین ویژگی‌لری نمنه‌دیر، پیرتین. پیرتین ویژگی‌سی بودور، لوک گئده‌جکسن. پیرت. پیرت. اساس ویژگی‌سی لوک. پیرتیدا. لوک. لوک ائله. بین جزایر هاوایی و قناری. اؤزو ده ائله قناریلار اولور، ائله قناریلار. عجیب قناری. خلاصه، بونلاری، آغا، گیردیم من تویا. اؤزون ده بیلیرسن، قنارینین یئری قفس. بلی، بلی. خلاصه، گیردیم تویا. اولده گؤزومه جوش دوشدو. نییه؟ چوخ، چوخ حجاب، مسئله حجاب اورادا چوخ رعایت اولموشدو. یوخ، من، بورادا، بورادا، یوخ، بئله ده بو اونون یانیندا چوخ آغیر. بو یوخدور، بو یوخدور. بو یوخدور. بو دا وار. بیر بئله‌دیر. بو دا یوخدور، بوراجان، یاخشی. گؤبکدیر، بیر دنه قیزین یئری وار. بو دا وار، بوراداندیر، بیر بئله. بو دا یوخدور. گل، یوخدور. یا، پروبلم بویور اولماسا اوندان یاخشیدیر دا. حالا منیم نه ایشیم وار، قارداش؟ من او جزئیاتا دانیشمارام. چوخ دانیشماقلا جزئیاتی خوشوم گلمز. قارداش، گیردیم ایچری‌یه، خوب. اوره‌ییم سوزدو. آغا، من بونا، بونونلا گئتمیشم. گئدیم، ده باخدیم، گؤردوم، آی، دده، بونلارا قاچدیم، گؤردوم، آغا، بیر دنه خانیم وسطده بئله ائله‌ییر. هه، نه اولوب اونا؟ آی، آی، آی. هه، نه اولموشدو اونا؟ بئله ائله‌ییر، بئله ائله‌ییر. آمما من دئدیم ده بونون جانینا قاریشقا گیریب. قاریشقا؟ هه، میرچاق. میرچاق؟ دئدیم ده بونون جانینا میرچاق گیریب. آمما قاچدیم، آی، بلکه گلیرم، هارا گیریب من چیخار. چیخار، شئی یوخ ایدی، گؤردوم، هارا گیره‌جک ائله. شئی یوخ، هارا گیره‌جک. داها بیلمیرم، تاپانمادیم. تاپانمادیم، بیلمه‌دیم هارا گیریب. دوغرودان میرچاق گیرمیشدی. من ده بیر دفعه گلدی منیم پیجریمدن بیری شیرلری چالدی، دئدی، نه میرچاسی؟ بو اوینور. اوینور؟ دئدیم، ائله بئله ده اویناماق. اوی، اوی، اوی کی ائله‌دی، من دئدیم ده قاریشقا بونون دیشلری. اوی، اوی. دئمه، بس بو مورتدور. اوی، اوی. من نه بیلیم، قارداش، بئله اویناماق. ها، میرچانین زادی وار، گلسین، گیرسین. آ، آ. بیلمز. الله. آغا، ایسته‌ییرم بونو دئیم کی، بئله بیر پارا وئردی. گئتمه‌میشم من ده، بیلین. گؤردوم اونون جانینا، آغا، سونرا دئدیلر، قارداش، آشیق چالسین. دا من اوزومو چئویردیم بو طرفه، او طرفه باخمیرام. بئله چالیرام، کمرده گلیرم. بئله چالیرام اسماعیل عمی. بئله، گؤر، هامی‌نین دا جانینا قارشیلاشیر اورادا. هه! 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 بئله اوخوروق. بئله اوخوروق. بیر ده گؤردوم اورادا هامی‌نین اعصابی خراب اولدو. نییه؟ بئله او نه اوخوماقدیر؟ آیاق گئتدی، ال گتیردی، دیش یئدی، بیلمم کیم یئدی، کیم باخدی. گئدنده بیر دنه خانیم گلدی، آها، سیپر جوشن. تمام ائیربکلر آچیلمیشدی. خوب. بونلار دا. او دا بئله. او دوداقلاری تویوق کیمی شیشیر. نه‌یه گؤره؟ موددور، موددور دا، سودا زاددا بوغولور او، مثلا. تصادف ائله‌ینده ده اوز دَیمیر شوشه‌یه. دوداق قویمور او، مثلا. یا، پوللار ائیربکده قاچیر دا، تئز-تئز. پوللار ارزش سرمایه‌گذاری‌سی چوخ یاخشیدیر، هه، یوخ. پوللار یاخشیدیر، یاخشیدیر. جانی نجات وئرسه کی، هه، ائیربک یاخشیدیر. آغا، بیر دنه او جور خانیم گل، گؤردوم، گلیر منه طرف، دئدیم، «واویلا. ایندی منه سؤز چیخاردارلار.» خوب. گلدی منه دئدی، «آشیق، رپ اوخو.» رپ؟ آمما فارسی دئدی، فارسی. ایندی سن او قیز اول، بیز چالیریق. آها. گل بیزه طرف، گل بیزه طرف، دئنه بیر دنه رپ اوخو. من قیز اولسام، کی دفعه اؤزومه بیر 40 دقیقه، 45 دقیقه یئتیشم، کیفیته مینم. نه خبر داخی؟ ائشیگه چیخمام. بیز بیر آز چالینسان، سن شئی ائله دا. هه! هه! الله، الله، الله! هه، ساخلا گؤرم، گل. دئییرم، یوخ، چیخ، آرواد اولماییب. بوتون خرجی باتیراردی. بیر لوفت اؤزومه یئتیشیرم، دئ بئله فرق ائدیر. باخ بورا باخ. بیر دنه قولاغی دیغیرلاداجاغام ائشیگه، گؤر نه قدر روحیه‌سینه فرق ائله‌یه‌جک. بو بیر قولاق دا، کیفیت، باخ. گؤر قولاقلارین ایکیسی تشریف گتیرسه ائشیگه نه اولور، باخ. ائله بیل همان آدام دئییل. هله سن قولاغی قویسان ائشیگه بئله فرق ائدیر. اونلار گؤر نمنه قویموشسون ائشیگه. ایندی گلین نه‌دیر؟ گل ایندی منه دئنه کی، بیر دنه رپ اوخو. فارسیجا. گل. سلام عاشق. عاشق عزیزم، می‌تونی واسه ما یه دونه رپ اجرا کنی؟ باجی. باجی. آی باجی. آی قارداش، بیر گؤرک. بیر دقیقه قال. باجی. آی باجی. بفرمایین عزیزم. سلام. سلام، فرضیه کیمیدیر؟ ییمیرت. باخ، قالخ آیاغا. بورایا آغا. دوغرودان دوغروسو دا، چیینیسینه بو جور اولور. خوب. منه دئدی عاشق. سلام عاشق. دئدیم، من عاشیقام، عاشق. یوخ، منه دئدی، اورک اوخو. اورک یعنی دئییرم. اورک. من دئدیم، «به، دئییر، اورکدن اوخو هله.» اورکدن؟ دئدیم، «یوخ، من اورکدن اوخورام.» سونرا گؤردوم، دئییر، اورک. دئدیم، «هه، اورکله‌دی.» بیر نفر گلدی قولاغیما، دئدی، «اورکله‌دی.» اورکله‌دی. بابا، او اوغلان وار ها، اوخور. کیم؟ گؤرمه‌ییبسن، اورک. کیمدیر؟ بابا، زاددیر ها، او بیر دنه اوغلان وار ها، توتونو دئییر، توتونو. تتلو. اوغلان وار ها. کیم؟ تومانین بئله همیشه تومان چکیر. تومان. ائله ده شوسون ائله‌ییر تومانلا. گؤرورسن، بئله. بو موددور دا، بو مود. دئدیم، اوخویارام، کم گتیرمه. مود دئییر. دئدیم، اوخویارام. دئدیم، قارداش، بیر دنه اونا دئدیم، قاچ تئز ایسته‌ییرم، اونا گل. ایسته‌ییرم. ایسته‌ییرم، اونون آغزینا آتاجاغام، آغزیندان چیخان جماعتا دئیه‌جه‌یم، بو بخ خوشلارینا گلیر. هر نمنه یامان سؤیسن، دئ، هامی خوشونا گلیر. ایسته‌ییرم، اونو آتدیم آغزیما. موددور دا، تهراندا موددور. شالوار بئله چکیر ده، دالدان دا یانچاغین یاریسی ائشیکده. بو موددور، بو موددور، بو موددور. یوخ، آغا، باشلادیم، ایسته‌ییرم، اونو آتدیم آغزیما، تومانی وئردیم آشاغی. باشلادیم، ائله ایندی تهران، ائله شهر، آغا، گؤردوم، توتدو، تومانین هامیسینی وئردیم آشاغی. تومانین هامیسینی وئردیم آشاغی. بیر نفر گلدی، دئدی، «اوهو، یارو.» یارو؟ هه، دئدی، «یارو.» دئدیم، «چه؟» چه؟ دئدی، «یارو، چه؟» چه؟ دئدیم، «چره چه؟» چره؟ دئدیم، «چره چه؟» چره؟ دئدیم، «چره چه؟» عاشیق فاصله یاغ کیمین آخار ها. هه، بابا، یامان اطلاع. دئدیم، «خونه چه؟» خونه چه؟ خونه چه؟ چره چه؟ خونه چه؟ نه دئییردی خلاصه او؟ منه دئییردی، «پیس ایشدی.» دئدیم، «نییه پیس ایشدی؟» دئدی، «تومان، او چکیبسن آشاغی، پیس ایشدی.» هه. دئدیم، «نییه پیس ایش یاپدی، گیردی منه؟» من ائله گیرنده هامینیز تومان چاغیردینیز دا بورادا، بس سیزه پیس ایش دئییل، منه پیس ایشدی. هه. نه جور اولدو، پیس ایش بیزده اولدو؟ دئدی، «سن یئتیشدین اولده،» دئدیم، «خانیمین جانینا قاریشیقا گیریب، اونو ایسته‌ییب.» دئدیم، «اده، من اونا کؤمکلیک ائله‌ییردیم، قدیمدن دئیرلر، کؤمک گرک ائله‌یه‌سن.» بیر شعر وار، سازمان مللین صدرینده یازیب، «بنی‌آدم اعضای یکدیگر را می‌خورند.» یوخ، بئله. بنی‌آدم اعضای یکدیگر. او جور شئی، هه. عضوی به درد آورد، وسایلش رو. وسایلش می‌خورند، شئی. اؤزون خلاصه. آغا، بیز بورادا ساواشدیق، پولوموزو دا آلانمادیق. چیخدیق، گلدیک. ایندی بیر بئله سؤز، من چوخ دانیشماق باشارمارام. اصلاً. ایسته‌ییردیم بو سؤزون، اوزون سؤزون قیساسی، گؤرم، قارداش، سنین ده تویون اگر او جوردور، دئنه بیز لوت گلک. نییه؟ یوخ، تویون او جور دئییل. گؤرک نه تر گلیر. حضور وار. بلی. تویدور، عمومی حاماما تشریف آپارمیسینیز کی، تویدور. قارداش، توی. خزنه‌یه گئدیرسن؟ توی. من گیردیم، بابا ائله دئدیم ده خزنه. تویدور. من فقط خواهش ائده‌جه‌یم، بئش-آلتی دنه ده بیزیم او قوناقلاریمیزا خاطیر بیر یاخشی اوخوماقلاریندان اوخویاسان. اوخویارام. قارداش، منیم پولومو وئر، سن نگران قالما. سن نئجه دئسن، من او جور. بو علی‌الحساب. ساخلا کی، بایاق من سنین قارنیوا نئچه سوخدوم؟ هه، بایاق اونا وئرمه‌ییبسن آخی. آخیر تویون اولسون. اولان اونون ذلیل اولاسان. نییه قورتاریرسان؟ آچیقلیق دا ائله کی. تویون تتوه دیسین. بو 20 تومن علی‌الحساب. بونا شاکالات وئرمز ده، اولسون، نه؟ وئره‌جه‌یم، شماره کارت، وئرر، وئرر. 16 رقمی وئر، کارت به کارت وئره‌جه‌یم. دئییرسن، چهله‌یینه ده، هه؟ دستگاهیم وار. وار، کارت چکن یئری خراب اولوب. آخیر. همراه. دئییرم، گئتسن، گئت. سیم کارت دئییل. آزرش. گئت بیر حاماما زادا، بی حامامین زادین گؤر. من گئدیم، عروسو زادی آماده ائله‌ییم، آرایشگاهدان گؤتوروم. قالما، بیز حل ائدیک، قارداش، حل ائدیک. آرایشگاهدان گؤتوروم، گلیم. حل ائدیک. ده، بونون یانیندا بیر منیم آبریمی آپاردین، عاشیق، بونلار نه ایدی اوخودون؟ و من سنه دئدیم، بو تهران خواننده‌سی آختاریر. بابا، نه عاشیغی؟ افلاطونام من، آجاندان بیر قیز سؤیدو، او قیز آلیر. بابا، دده، یانامیاسان سنی، گئده گؤرون اؤزونو اوخشادیب عاشیغا. بابا، من او قیزی من ایسته‌ییرم. لان، دوش یئره گؤروم، یا کریمسن آخی، دوش یئره. من اوتورام، من. اولان، به سن اؤزووو بیر شئی یامان اوخشادیبسان اؤزووو عاشیغا. من نه بیلیم، من سؤیدویوم قیز ایسته‌ییر، او آلسین. نوروزون قیزین به سن ده سؤیورسن؟ هه، من داها کیم سؤیمه‌یه؟ من ده سؤیوردوم ها. سن غلط ائدیرسن، سؤیورسن. باخ، گؤرورسن، او سنّی ایله سنین سنّین توتور. یا کندده بیر دنه قیز وار، هامینا اونو سؤیلر. گذشت، ایندی اصلاً ایشلر عوض اولوبدور. ایندی قیزلار تجربه‌لی آدام آختاریرلار، بالا. هه، بلی. عرض ائله‌ییم خدمتیوه کی، یا بیر ایش گؤرمه‌دیم. دا من انتهاسی چون سن ایسته‌ییرسن، افلاطون. منیم بابا قیچیم آغرییر. هارا گئدیرسن آخی؟ سورورسن او طرفه. بیز کلاس آلما بیر. آغا، بیر دقیقه بیر دایان بیر. منیم بیر، چون سن ها ایسته‌ییرسن او قیزی. هه. من ده او قیزدان واز کئچیرم. ایسته‌ییرم سنه کؤمکلیک ائله‌یم. ائله نقشه کؤمکلیک. بو گئجه ده سنین بیر نقشه‌ن واردی. سنین بو دده‌وین گرک بیردین بیر سورتک یئنه. باخ، گؤروم منه. یعنی بو قیزی من آلا بیلسم؟ 100 درصد سن آلاجاقسان. یعنی او قیزی گرک سن آلاسان، باخ. یاخشی. گل گئدک. گل گئدک، یوخ، یئری گل. یئری گل دئییم ده. یئری گل. گل سنین ده حسابینی وئرم. گل، گل دئییم ده. یوخ، بلکه. نه ائله‌یک؟ یاواش یاواش. قیز دئیک، تویو گلیر، گلین، گلین. گؤزل ها، گؤروم نه جور اوخویاجاقسان. عاشیق، عاشیق. نئینرسن ساخلا. آرایشگاها پولوم یوخدور، منه بیر دستی وئر، 50 منه. وئریرم، سنه وئریرم. 30 وئرمیشم، 20 ده اؤزوندن وئر. 20 وئرمیسن منه. 30 اؤزوندن وئر، نه اولاجاق؟ خئییر ایشدیر ده. 20 ده سن وئر. 10 تومن ده شیرینی‌یه وئر ده. آخیر تویون اولسون. تویون باشیوا دَیسین. ساغ اول، الله ایشلرینی راست گلسین. لان بیز پول آلاجاغیق، بو آلیر بیزدن. گئتدین یا. الله گئتسین بئ! الله راضی اولسون. ماشاءالله، ماشاءالله! ساغ اول، ساغ اول، باغیرما. آباد. سوغانی، او سوغانی، بو سوغانی، بازاردان آلدیق سوغانی. او سوغانی، بو سوغانی، یاشاسین اوغلان دوغانی. تویلار مبارک، مبارک، مبارک. ای گول، ای بار، ریحان، بیچاره‌م. بازاردان آلدیق بادامی، او بادامی، بو بادامی، یاشاسین اوغلان آدامی، اؤلموشسون اوغلان آدامی. تویلار مبارک، مبارک، مبارک. ای گول، ریحان، ریحان، بیچاره‌م. اسماعیل تویوندا جاندان کئچرم. ساغ اول، ساغ اول، ساغ اول. ساغ اول. ساغ اول. یاخشی. قارداش، بی‌له گلدیم، ساغلیغینا بیر گؤزل اللر چالین. ساغ اولون، ساغ اولون. ان‌شاءالله کی، مبارک اولسون بو تویونوز. الله ساغ اول، ماشاءالله. منیم بئله قئیناتام اولسایدی، اؤزومو اؤلدورردیم. قارداش، آز اونون باشینا پول قوی، اسماعیل رحم ائله‌میر پولا. الله بوتون سوبایلارا قسمت ائله‌سین. ساغ اولاسیز. بونلارا بیر بی تعریفی دئ گؤروم. دئ گؤروم، قارداش. اللر هانی؟ سحره‌جان قاوال قاوال چالارام، سحره‌جان قاوال قاوال چالارام. ائویم اوزاقسا بورادا قالارام، اؤزوم بیین قارداشیندان ال آلارام. گؤروم آی بی، تویون مبارک اولسون، چپیک چالین، گول اللریز وار اولسون. داماد انام وئرسین ساغلیق، ساغ اولسون. داماد انام وئرسین ساغلیق، ساغ اولسون. گؤیده بیر اولدوز وار، آدی چالیبدی. گؤیده بیر اولدوز وار، آدی چالیبدی. ایشیغینی بو مجلسه سالیبدی. هامی انام وئریب عروس قالیبدی. هامی انام وئریب عروس قالیبدی. گؤروم آی بی، تویون مبارک. چالان سوبایلارا. قوی قسمت اولسون. بس، ساخلا گؤروم، بس، ساخلا گؤروم، ساخلا گؤروم، گلیبسیز بورادا اؤزونوزه پول ییغاسینیز. گلین گؤروم، بورادا بی، بی تعریفله‌ییرسن. بیر احدالناس بورادا 1 گرم پول آپارسا، آپارسین وئرسین آجی داغییا ان‌شاءالله. گئدنده ده هامی اورادا سویوناجاق، آختاراجاق. تویون دیسین تپه‌وه ان‌شاءالله. بایاقلاری پوللاری دا سایمیشام، 2000 تومن پوللاردان اسکیک گلیب. آخیر تویون اولسون ان‌شاءالله. ائله آخیر تویودور، یالان وئرمه. قارداش، بیز بیر آز شاد سالیریق سنین قوناقلارینا گؤره. بیر آز ال چالیریق، اوینایین، اوندان سونرا گؤرورم تله‌سیرسن، سن چوخ تله‌سیرسن. چالیریق، اوندان سونرا سنی آللاها تاپشیراق. منیم کی، همسایه‌مده قلب ناخوشو وار. گئجه گؤر نئچه‌دیر، چیخین گئدین ائوینیزه. گئدین، همسایه‌ده تیلته آماده ائله‌میشم. آمما بیر شئی، قارداش، ایکی دنه اوخوروق. گئدیریک، بو عروسو آللاها تاپشیریریق، سنی ده بونا تاپشیریریق. چوخ تله‌سیز. چوخ گئتدیک، قارداش. چوخ تله‌سیز. واویلا لیلی، دوستت دارم خیلی. واویلا لیلی، دوستت دارم خیلی. تو لیلی، من مجنون، تو شادی، من پنهون. مبادا امشب در هوسی باشی، مبادا روزی مال کسی باشی. واویلا لیلی، دوستت دارم خیلی. واویلا لیلی، دوستت تنهایی قلبم امشب نقش تو افتاد، مثل اینکه خداوند تو عشق و به من داد. همش کار دلم بود، دلم خواست که نداشتم، دلم خواست که تو دنیا پریشون تو باشم. همش کار دلم بود، دلم خواست که نداشتم، دلم خواست که تو دنیا پریشون تو باشم. دلم خواست بشم عاشق، دلم خواست. سئودالا باداملیق، باداملیقدا دولاندیق. سئودالا باداملیق، باداملیقدا دولاندیق. قیزلار بیزه کئف توتار، بیز ده سوبای دولاندیق. قیزلار بیزه کئف توتار، بیز ده سوبای دولاندیق. بودو بیا گل یانیما، قره بالا، عهد ائله‌میشم سنی اؤزوم آلا. بودو بیا گل یانیما، قره قیز، گلمه‌سن من ده قالمیشام یالنیز. بودو بیا گل یانیما. ماشاءالله. تو به پاکی مثل آبی، تو به شیرینی خوابی، تو حریری مثل مریم، خدا عین ثوابی. عزیزم، عزیزترینم، ای پناه آخرینم. منم اونم که تو می‌خوای، تویی عشقم، تویی دینم. عزیزم، عزیزترینم، ای پناه آخرینم. منم اونم که تو می‌خوای، تویی عشقم، تویی دینم. دئمیشدیم بیر آیا گلرم، بیر ایل اولدو سن گلمه‌دین. دئمیشدیم بیر آیا گلرم، بیر ایل اولدو سن گلمه‌دین. گؤز یاشیمدان نامه یازدیم، منیم حالیمی بیلمه‌دین. نه بنفشه، نه قیزیل گول، سنه ده گؤنول وئرمه‌دی. سندن سونرا عاشیق اوشاق بیزیم میدانا گلمه‌دی. نه بنفشه، نه قیزیل گول، سنه ده گؤنول وئرمه‌دی. سندن سونرا عاشیق اوشاق بیزیم میدانا گلمه‌دی. ساغ اول. ایکیسی بیر بویدا گزن گزرلر، ایکیسی بیر بویدا گزن گزرلر، داغدا ماغدا گزن گزرلر، داغدا ماغدا گزن گزرلر. ائیوانا چیخدیم، گؤردوم یار گلدی. ائیوانا چیخدیم، گؤردوم یار گلیر. داغلار مارالیم، او مارال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. الله بوتون سوبایلاریمیزا قسمت ائله‌سین. الله، الله مبارک ائله‌سین. شام یئمه‌میش گئتمه‌یین، بغل همسایه‌ده تیلته آماده‌دیر، تورکلندیره‌لیم. یاخشی. تویون سقفی باشینا ییخیلسین ان‌شاءالله. الله آغزیندان. قارداشیم، خیر دعا وئرین ده، خیر دعا وئرین. ان‌شاءالله به پای هم پیش، ان‌شاءالله. ان‌شاءالله. الله یئددی قیز، یئددی اوغول وئرسین. ان‌شاءالله. ان‌شاءالله قوشا قاریالا. ان‌شاءالله. بونون عؤمرو یئددی قیز، یئددی اوغولو گؤره. فرزندی کمتر زندگی ائتمیشدی. الله آغزیندان. آ، گل، گئدک بونلار. گلین ده، گلین. گلین، چوخ بونلارین نه‌یه دانیشاجاقلار، گلین گئدک دا. بئله صحبتلر اولاجاق کی، بئله. اجازه وئرسن، بونو دا من گؤتوروم. او 40 مین ده وئره‌سن، 50 مین وئرمیشم. زحمت. کئچین ده، هادی کئچین. کئچین، پیس ایشدی، کئچ گؤرک. کئچین گؤرک. یا الله، کئچین، گل. کئچ گؤرک. کئچین، گل. کئچ گؤرک، کئچین. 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 کئچین، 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 کئچین. کئچین، راحت کئچین. گئت راحت. یاپ راحت کئچ، من باخیرام ائله. بویور، بویور ائشیگه. حضور وار. الی آیاغیم دیمه‌میش. راحت اول. من باخیرام. لباس گئییبسن، لباسلارین ایشیگه دوشور گؤزومه. پیس ایش آخی، قارداش، بیه بونلارین بیر دانیشیقلاری وار کی، بیز گرک بیل. کی نه بو؟ الله امواتینا رحمت ائله‌سین. بونون درکی هارا، بونون درکی. آدام دا چیخیب دا. بویور. اولسون، من دئدیم، بورادا دا بیر پیس زاددیر، آدام بو جور ایشلره قالیب. ساغ اول، ساغ اول، ساغ اول. کئچ. ساغ اول، ساغ اول، ساغ اول، ساغ اول. کئچ، کئچ. ساغ اول، ساغ اول. کئچ. یاشا. والله، گولومو بعضی آدام بیر شئی دئمیر، دانیشیر شئیلر. والله. هه. ائله؟ ائله؟ گئت ایشیوی گؤر دا. ائشیک، رحمتلیگین بالاسی ائشیگه. یئری، یئری ائشیگه. یئری ائشیگه، رحمتلیگین بالاسی. یئری ائشیگه، بویور ائشیگه. گؤرون، بیر آز تجربه‌می چوخالدیم. کئچ ائشیگه، اوغلان، یئری ائشیگه. بویور ائشیگه، تام خجالت چک، بویور ائشیگه. بویور ائشیگه. بویور ائشیگه. اولان، خجالت چک، یئرینه اورادا آدام باخار. نئجه بعضی آدام اوتانیب حیا ائله‌میر. الله، الله. من دایانمیشام قاپی‌نین آغزیندا، هئچ کسی قویمورام گلسین، سن گئت ایشینه. من بیلمه‌دیم، ایکی دنه قاپی آغزینا قورگیت باغلایام، هئچ کیم گله‌مه‌سین. یئری ائشیگه گؤروم. بویور ائشیگه، تشریف آپار. اورایا یاخین. کئچ ائشیگه، پیس زاد، کئچ گؤروم. راحت اول، گئت. ان‌شاءالله تویوز اولاجاق دا، بنده‌ی تخته‌جن یاتاجاغام ائویزده. بویور ائشیگه! اولان، خجالت چک، گئت جهنم اول. کئچ باخ. تانیب حیا ائله‌میر، بعضی آدام بئله اؤلمور، گیرمیر یئره باخ. هه، گولو سوخارام دوز صیفتیوه، ها. بویور ائشیگه گؤروم. بو ائشیکده. او دوربین دوزالدیب بورا. کئچ ائشیگه! گئت ائشیگه! ای زیبای خفته، بی تو مهتاب شبی باز از آن کوچه گذشت. همه‌تان چشم شدم سکینه داییقیزین آینا. بیر ده چیخ ائشییه، آفتافا گؤتدوز منیم تویوما. بیر ده چیخ ائشییه، رحمتلیگین بالاسی. من ائشیکده‌یم، باشیم ایچریده. بیر ده بویور ائشییه. چشم. عروس خانیم، دوران نامزدی بوندان اؤتور دئییل کی، آقای شاه داماد عقد اوخونان لحظه‌دن آتیلا قالا قئیناتانین ائویندن. بوندان اؤتوردور کی، بو ایامدا عروس روحیه‌ی داماد و خانواده‌ی داماد، ویژگی‌های اخلاقی رفتاریسین و متقابلاً داماد دا ویژگی‌های سن هله درس وئریرسن. والله، من سنی چوخ تجربه‌لی بیلردیم. ایندی درس وئرمک زامانیدیر. ده، بویور ائشییه، رحمتین بالاسی. آمما من سنی واخت تلاش. وئر ائشییه گؤروم. بعد از اینکه روحیاتین تانیدین، دوران زندگانلیق باشلاناندا بو دده دیکته دئمک ایشینی گؤر. مندن دئمک اؤزون بیلرسن. بو تجربیاتی زندگانلیغیندا استفاده ائله‌یه‌سن و انعطاف نشان وئره‌سن و اؤزون شرایطینه وقف وئره‌سن. ایندیدن دئییرم، منیم روحیاتیمین بیری بودور کی، اول زندگانلیقدا شخصیدن دئییرم، من آروادی وورورام. چیخ ائشییه! قاوالیمین زنجیری دوشوب یئره ایچده. قاوالیمین زنجیرینی آتیلیم دوشوب، گل گؤتور. منیم ده کیلیدلریم قالیب. چیخ ائشییه. چیخ ائشییه گؤروم، براق. براق. من ایندیدن دئییرم، آروادی من وورورام. رحمتلی او بیریسی آرواد دا، الیمه گلن آتارام. قالیب سنین قدرت چاخالیوا. او بیریسی آرواد چاخالیسی قشنگ ایدی، نیشانه‌م غلط ایدی. سن ده، باخ، بیر صاباح بیر گون گؤردوم، ائشیکدن دیشلرین ائشیتدی. دیشلریندن خداحافظلشه‌جکسن، آسان ایکی دست رحمتلی آرواددان دیش قالیب، اونلاری قوشاجاقسان دیشلرینه. هیرنایاسان، دیش چیخ ائشییه. من باخ، بو بوکسو آتدان. دیش دئدین یادیما دوشدو. منیم ده دیشیم آغریر، نئینیرسن؟ بورا دندان‌پزشکی‌ده، چیخ ائشییه. بویور ائشییه گؤروم، بویور ائشییه. بویور ائشییه. الله، 5 دقیقه قویمایاجاق باخاق. ای زیبای خفته. گؤزلریمی یومورام و بو چادری کنارا چکندن سونرا آیا آی شولوق، من یوخودوم، نئینیردیز اوردا؟ نه علاقه‌م وار، بیلم نئینیردیز؟ گلمه، بیلدی، گئدیرم ایش. فعلاً، گینه گله‌جم. ایره‌لیرم بو اونو ایشدن چیخاردا. پروردگارا، آیا بو گؤزلرین توانی اولاجاقدی کی، بو چادری بیر ذره کنارا چکندن سونرا گؤزلر بو ماهرخ ما اسماعیل عمی، 10 آیلیغین وئر دا، آیلیغی قالیب. آیلیغین وئریرسن، یا باخاق. بویورون ائشییه گؤروم، بویور ائشییه گؤروم، بویور ائشییه، بویور ائشییه. بابا، سن ده تئز اول دا. آ، قیز. ای، یا، سؤیدویومه یئتیشدیم، الله. هه. بو قیزدیر. بو قیزدیر یا رنگین کمانی؟ هه. باشیندادیر بو. یا الله. چکیرم. بزرگوار، بزرگوار، عروسلا نه نسبتینیز وار؟ گولله‌دیر ها. چوخ مبارک. قارداش، اورادان وورسان یاتارام دورمارام. بادا، بادا مبارک، بادا. آغالار، قیز منی اوتور، گؤرموسونوز بولبولده؟ بزرگوار، نمنه دئسم. گئده. قیز باشینا ان شیش قویوبدور. آفرین. بویورون، بویورون. پول، نمنه سیز، پوللاری دا ساخلا بیر یئره. چشم، چشم، چشم. یاز گؤرک. نمنه، قوتاریم، من صاباح. هزار. قوتاریم، چشم. آی، بالابان، ایش برعکس اولوبدور. او قدر دئدیم، ها. بویورون، نمنه، بویورورسونوز، یازین. یاز. چشم، یاز، بلی، بویورون. سرپایین. سرپایین، بلی، چشم. نمنه، بویورورسونوز؟ نه دئدیم، یاز. نه دئدیم، یاز، چشم. نه دئدیم، یازما. چشم، یازمارام. نه دئدیمی یازما. اونلاری یازما. چشم، نمنه بویورورسونوز، اونو یازین. من قیزیلدان نه دئدیمی یاز. بویورون. سرپایین. چشم. سرپایین. اونلاری یازما. من نمنه یازیم، رحمتلی‌یین بالاسی، سیز نمنه؟ دئییرم، ایندی من نمنه دئییرم، اونو یاز. بویور، بویور، بویور. من. من. مش اسماعیل فیتی‌پز. مش اسماعیل، آی، اجازه، منیم تشویقیم وار. یا، سسله‌مه. استرس امتحانی. من مش اسماعیل فیتی‌پز. فیتی‌پز، پز، ز، هانسی ز ایله؟ زهرمار ز ایله. زهرمار. همن او خیارا اوخشایانلار دا دوز. هه. خیار ز. پز، تشدیدی وار، پز. اوته، بلی. ز اوستونه، پز. انصراف خود را. پز، انصراف، انصراف خود را. از. بیر ذره بو اسماعیلدن بو طرفه اولدن بویورا بیلرسینیز. یاز، من مش اسماعیل. اولدن یوخ کی، وسطدن. اوراجان یازما. فیتی‌پز. پز. یاز، هیچ گونه. هیچ گونه. هیچ. هیچ. گونه، گونه، هانسی گونه؟ گونه. آنتی گونه. گونه. نه؟ نمنه؟ ادعای. ادعای. آفرین، آفرین. ادعای. آ، بو باخیر بیزه، ها. کیم باخیر سیزه؟ بورادا سندن سونرا آیری آدام وار؟ چشم. در خصوص. در خصوص. طلب از نوروز. طلب، تای معلق یا تای مشدد دا. تشدید بونون اوستونده. طلب، ب، ب. طلب، ب. از مشه نوروز. از مشه نوروز. ندارم. ندارم. نقطه. سر سطر. چشم. و. و. و هانسی بونونلا؟ و آخری تنهادا. و. و. انصراف خودم را. انصراف خودم را، داخل پرانتز داماد. آپانتز باز، آپانتز باز. آپانتز. داماد. آپانتز نه‌دیر؟ آپانتز دده‌مین دردی. بونون همین خودمین معادلی‌دیر. او پرانتزدیر. ائله همان دا، او پرانتز. خود را از خواستگاری. ائله دئییر، ائله بیر چوخ وئریر. خواستگاری. خواستگاری، خواستگاری یازیر. هه، آی برک‌الله. خواستگاری خود را. خواستگاری خود را. از دختر نوروز. از دختر، دختر داخل پرانتز، همسر یا عروس. عروس که قلابی درآمده است. اعلام می‌دارم. اعلام می‌دارم، ویرگول. نقطه، تمام. من امضالا. ویرگول، من ویرگول قویدوم. نقطه قوی. نقطه. فرق ائله‌میر. بیر دنه قویروغونو آتدیم اوستونه. امضالا. همین اونو قویموشام، بیر دنه قویروغو آتمیشام. قوتار. قوتار. امضالا وئر منه. اثر انگشت اوندان معتبر. آفرین، اثر انگشت وئر. فقط بو 5 دقیقه چکر، گره‌لی‌یم. ایستامبوز یوخ. قوتار. بونو محبت ائدین، اوغلو. یاشلا. وئر منه. الله قبول ائله‌سین. وئر. خداوند به طرفین خیرات فرمایید. برک‌الله. آفرین، آفرین. شرمنده حاق. حل اولدو. قوتار دا ساخلا اؤزووه. الله، الله. یاراشیر. نه قشنگ اولوب. بورادا. و سن هوش ائله‌میردین کی، بیر توی یوخدور کی، بو کتده منسیز اولسون. بوردان آشاغییا عروس، بوردان اوسته داماد. هه، ایندی بئله‌سی یاخشیدیر کی، بو تویون مبارکلیگینه من اوینایام. اویناییم سنه، باخ گؤر اویناماق نه‌تهر اولار. هه، شوخلوق. هه.